أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الاعتصام بالكتاب والسنة. مانا بۇ كىتاب بولغان قۇرئانى كەرىم ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىگە مۇستەھكەم ئېسىلىشنىڭكى كىتابىدۇر بۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. يەنى كىتاب بولغان قۇرئانى كەرىم، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىگە ھەر قانداق مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەم بولغان بولسا، مانا بۇ قۇرئان بىلەن سۈننەتنىڭ ئۆزىگە مانا رەسمىي ئېسىلىشى، ئېسىلىشنىڭكى شەكلى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى بويىچە، يەنى شۇ سەلەپ ئۆلىمالىرىمىز قۇرئان بىلەن سۈننەتنىڭ ئۆزىنى قانداق چۈشەندى، قانداق ئەمەل قىلدى، قانداق ئۇ قۇرئان بىلەن سۈننەتنىڭ ئۆزىگە بىرلەشتۈرۈپ ئەمەل قىلدى. مانا مۇشۇنىڭغا ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئەر-ئايالنىڭ ئۆزى جەزمەن بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا ئېسىلىشى كېرەك. ئېسىلغان ۋاقتىمىزدا، چىڭ تۇتقان ۋاقتىمىزدا، ئاندىن كېيىن بۇ ئادەم مانا زالالەتتىن، خاتادىن، شىرك ۋە كۇفۇردىن، يەنى دوزاخقا كىرىپ كېتىدىغان ئىشتىن ئۇ ئادەم نېمە قىلىپ قالىدۇ؟ ساقلىنىپچۇ قالىدۇ. بولمىسا نېمە قىلمايدۇ ئۇ ئادەم؟ ئۇ ئادەم ھەرگىز ئۇ ھالاكەتتىن، دوزاخقا كىرىشتىن، يوق قىلىشنىڭكى ئۆزىدىن، كۇفۇر ۋە شىركنىڭكى ئۆزىدىن ئۇ قۇتۇلۇپچۇ قالالمايدۇ. ئۇنىڭ ئىچىگىچۇ كىرىپ قالىدۇ دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىزنى بىردىنبىر قۇتۇلدۇرىدىغان، مەيلى دۇنيا ۋە ئاخىرەتتە بىردىنبىر قۇتۇلدۇرغان نەرسە نېمە؟ يەنى قۇرئان بىلەن سۈننەت. قۇرئان بىلەن سۈننەتنىڭكى ئۆزىنى بۇرۇنقى سەلەپ ئۆلىمالىرىمىزنىڭكى مانا ئەمەلىيىتى بويىچە قانداق ئېتىقاد قىلىپ، قانداق ئەمەل قىلغان، مانا مۇشۇنىڭ ئۆزى. سەلەپ ئۆلىمالىرىمىز دېگەن ساھابە، تابىئىن، تەبىئىي تابىئىن. مانا مۇشۇ ئۆلىمالىرىمىز مانا قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئۆزىگە قانداق شەرھلەپ، قانداق تەتبىقلاپ، قانداق ئەمەل قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇنىڭغا رەسمىي ئېسىلساق، ئاندىن كېيىن بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قۇتۇلچۇ قۇتۇلىمىز. توغرا بىر شەكىلدە نېمە قىلغان بولىمىز؟ قۇتۇلغان بولىمىز. بىز ئەمدى مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئەل-ئىئتىسام. ئەل-ئىئتىسام دېگەن گەپ ئىسمەتتىن نېمە ئۇ؟ مۇشتەق. يەنى ئەسەمە يەئسىمۇ، ئىسمەت، مەسۇم، ئاسىم دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. يەنى ئەسەمە يەئسىمۇ دېگەن گەپ، يەنى ئۇ ئادەم ئۆزىنى ساقلاپ قالدى، ئۇنىڭغا بېقىندى، ئۇنىڭغا يالۋۇردى، ئۇنىڭغا نېمە قىلدى؟ شۇ تەرەپكە ماڭدى، ئۆزىنى شۇ تەرەپكە ئاتتى دېگەنلىدەك نېمىدە ئۇ مەنىدە. يەنى بۇ مەسۇم دېگەن گەپ ساقلانغۇچى. يەنى ھەر ساقلىدى، مەسۇم دېگەن گەپنىڭ ئۆزى. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيمىز ئۇنى مەسۇم دەيمىز. مانا مەسۇم دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئەرەبچە بولۇپ، بۇنىڭكى ئۆزى مانا ھەر قانداق بىر خاتا ئىشنىڭكى ئۆزىدىن، گۇناھ ئىشنىڭكى ئۆزىدىن بۇ ئادەم ساقلىنىپ قېلىپ، ئاپئاق بولغان نېمە ئۇ؟ ئادەم دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىئتىسامچۇ؟ ئىئتىسام دېگەن ئىپتەئەلە بابىدىن چىققان بىر نېمە ئۇ؟ مەسدەر. يەنى ئىئتەسەمە يەئتەسىمۇ ئىئتىسامەن دەيدۇ. بۇنىڭكى مەنىسى تەمەسسۇك. يەنى تەمەسسۇك دېگەن نېمە؟ چىڭ تۇتۇش. چىڭ تۇتۇش ھەم ئۇنىڭغا نېمە قىلىش؟ ئېسىلىش. ئۇ چىڭ تۇتۇش، ئېسىلىش، ئۇنىڭغا يالۋۇرۇش، شۇ تەرەپكە سۈركىلىش، ئۇ ئادەم ئۇنىڭغىچۇ ئاتىلىش دېگەن نېمىدە كېلىدۇ؟ مەنىدىچۇ كېلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئېسىلىش ۋە ئۇنى مۇستەھكەم تۇتۇش، چىڭ تۇتۇش دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى شۇ ئادەمگە مانا ئېسىلىپ شۇ تەرەپكە بولۇش دېگەن گەپ. يەنى بۇ ئادەم ئۆزىنىڭكى باشقا تەرەپنىڭ ئۆزىدە بىر ھالاكەت، ئۇ ئادەمنىڭكى نىسبەتەن بىر قورقۇنچ، ئۇ ئادەمگە نىسبەتەن بىر خاتا، مۇشۇنداق بىر نەرسە بولغان بولسا، مەن بۇنى ئۆزۈمنى بىر نېمە قىلىپ قالىمەن، ساقلاپ قالىمەن. مانا بۇنىڭدىن مانداق بولسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما نەرسە مېنى ساقلاپ قالىدۇ دەپ، ئۇ نەرسىگە نېمە بولغان گەپ؟ بېقىنىدىغان گەپ، چىڭ ئېسىلىۋالغان گەپ. يەنى بىر ئادەم بىر تاغقا چىقسا، ياكى بولمايدۇ ئېگىز-پەس يولغا ماڭغان ۋاقتى ئۆزىدە، مانا ياكى ياشىنىپ قالغان ۋاقتى ئۆزىدە، ھاسا بىلەن ماڭغان ۋاقتى نېمە قىلىدۇ ئادەم؟ ما نەرسە كېرەكنىڭ ئۆزى مەن يىقىلىپ كېتىشتىن، ئۇ يەر بۇ يەر چۈشۈپ كېتىشتىن، مېنى ھالاكەتكە چۈشۈپ كەتسەم ئۆلىمەن، يا بىر ئىش بولىمەن. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق قىلسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى قولىغا ئاغامچا، ياكى بىر نەرسە شۇ ئېۋەپتۇ. ئېۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئېگىز تامغا چىقىپتۇ، بۇ يەرگە چىقىپتۇ، چۈشۈپ كەتسەم، مېنى ساقلاپ قال دەپ ھازىر مۇشۇنداق بىر ساياھەت نېمىسى بولدىغۇ. مانا مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزىگە، ئا نەرسىنىڭ ئۆزىنى ساقلاپ قال، دۈم چۈشۈپ قايت، ئۆلمەيمەن دەپ نېمە قىلىدىغان گەپ، ئۇنى قىلىدىغان گەپ. مانا بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىئتىسام شۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە كىتاب دېگەن نېمە؟ كىتاب ئەسلى مۇتلەق بىر ئىسىم بولۇپ، ئەسلى بۇنىڭكى مانا ھەر قانداق بىر كىتاب بولغان بولسا، بۇنى ئۆرپ-ئادەت كىتاب دەيدۇ. لېكىن بىزنىڭكى ئۆرپ-ئادىتىمىزدە، يەنى ئىسلام دىنىمىزنىڭ ئۆرپ-ئادىتىدە بۇ كىتاب نېمىدۇر؟ قۇرئانى كەرىمدۇر. يەنى قۇرئانى كەرىمدىكى ئەلھەمدۇدىن تارتىپ ۋەنناس كەلگۈچە بولغان ئارىلىقتا ھەممىنى نېمە دەيمىز ئۇنى؟ كىتاب دەپ ئاتالدى. بۇ قۇرئانى كەرىمنىڭ ئۆزى كىتاب دەپ ئاتىلىشى، پەيغەمبىرىمىز، نېمە، ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىمدە زالىكەل كىتابۇ لا رەيبە فىھ دېگەن ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمنىڭ ئۆزى بىر قانچە يەردە ئاللا تائالا نېمە دەپ ئاتىدى ئۇنى؟ كىتاب دەپ ئاتىدى. ئەمدى كىتاب دەپ ئاتىلىشى ھەقىقىي كىتاب بولۇشقا لايىق بولغان، ھەممە تەرەپتىن مۇكەممەل، ئۆزىنىڭكى ئەسلى كىتاب بولۇشقا لايىق بولۇپ، ئۇنىڭ ئىچىدىكى نەرسىنى بىلىپ ئەمەل قىلغان بولسا، ئۇ ئادەم دۇنيا ۋە ئاخىرەتتە نېمە قىلىدۇ؟ مەنپەئەت يەتكۈزىدۇ. يەتكۈزىدۇ. ئانداق بولغانكىن كىتاب بولۇشتىكى تولۇق بىر شەكىل بولغاندىكى قۇرئانى كەرىم بۇ ئېتىبار بىلەن نېمە قىلدى؟ كىتابتەك كىتاب دېگەن شۇ مەنى بىلەن ئۇنى شۇ قۇرئاننى كىتابچە ئاتالدى. ئەمدى بۇ يەردىكى كىتابمۇ شۇ، يەنى قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىمگە نېمە قىلىش؟ ئېسىلىش. ئەمدى ئىككىنچىسى سۈننەت. سۈننەت دېگەن ھەم نەچچە قاتار دېيىلدى. سۈننەتنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى سەننە يەسىننۇ سۈننەن ۋە سۈننەتەن دەيدۇ، يول قىلدى. يەنى يولچۇ مۇنداق ياسىدى. ماڭىدىغان يول مۇنداق نېمە قىلدى بۇ ئادەم؟ بەكەتتى. ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇ يول قالغان ئادەملەر مەن مۇشۇ يولدىچۇ خاتىرجەم ماڭسۇن. ماڭسا دېگەن مەقسىتىنىڭكى ئۆزىگە مەن خاتىرجەم بۇ يەرگە چۈشۈپ كەتمەي، بۇ يەرگە ئۇرۇلۇپ كەتمەي، يا دۈم چۈشمەي، يا بۇ يەرگە كىرىپ كەتمەي، شۇ تۈپتۈز يول بولغاندىكىن شۇ يەرگە بارىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. ئەسلى بۇنىڭكى لۇغەت مەنىسىچۇ مۇشۇ. ئەمدى كېيىنكى بۇنىڭكى مەنىسى شۇ بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئاندىن قۇرئانى كەرىمدىكى سۈننەتاللا دېگەن مۇنداق نېمىگە ئاساسەن، ئۇنى قانۇن، نىزام، سىستېم دېگەن مەنىدىچۇ كېلىدۇ. مانا، قۇرئانى كەرىمدىكى سۈننەتاللا دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاللانىڭكى سۈننىتى دېگەن گەپ ئەمەس، ئاللانىڭكى قانۇنىيىتى دېگەن گەپ. يەنى ئاللا تائالانىڭكى پۈتۈن مەۋجۇداتنى ياراتقان ۋاقتىدا شۇ مەۋجۇداتنىڭكى ھەر بىرسى ئۆزى قانداق بىر ئىش قىلىدۇ، نېمە ئىش قىلىدۇ، نېمىنى قىلىدۇ، مۇشۇنى ئاللا تائالا نېمە قىلدى ئۇنىڭغا؟ ئۇنىڭغىچۇ بەكەتتى. ئېشەك ئېشەكنى قىلىدۇ، كالىچۇ كالىنى قىلىدىغان گەپ. ئۆزىگە بىرسى ئۆگىتىپ قويمىسىمۇ. توخۇ توخۇنى قىلىدىغان گەپ، ئىت ئىتلىكىنى، پىت پىتلىكىنى قىلىدىغان گەپ. ئىنسانچۇ، ئۇنداق بولغاندىكىن ئىنساننىڭ ئۆزىدە ھايۋانغا ئوخشىمايدىغان بىر ئىختىيارى، ئەركىنلىك، بىر ئىدىيە بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئاللا تائالا بۇنى، مانا، ئۇ ئىنسانغا بۇنى ئۆز ئىختىيارىغىچۇ بەردى، جۈزئىي قىلىپ. ئاندىن كېيىن جۈزئىي قىلىپ، ئاندىن ئىختىيار قىلغاندىن كېيىن بۇنى قارا، ئەقىل بولغاندىن كېيىن، ئەقىل بولۇشتىن باشقا قۇرئان بىلەن، مانا، ھەدىس پەيغەمبەرنى ئەۋەتكەندىكى، بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن جازاچۇ كېلىدىغان گەپ. مانا بۇ نېمە ئۇ؟ مانا بۇنى قانۇنىيەت دەيمىز. قانۇنىيەتچۇ دەيمىز. ھەم يول دەپمۇچۇ ئىشلىتىدۇ. كۆپىنچە ۋاقىت ئۆزىدە سۈننەتنىڭ ئۆزى ياخشى يول. ئەمما بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى يامان يولنىڭكى ئۆزىنىمۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئۇنى مانا ئۇ مۇستەقىم، يەنى يامان يولنىڭ ئۆزىنىمۇ سۈننەت دەپ ئاتىلغان ئىش بار. ناھايىتى نېمە ئۇ؟ ئۆرپ-ئادەتتە ئەرەبلەرنىڭ. بۇ بەك ئاز. ئەمما ئومۇمىيسى سۈننەت دەپ كەلسە ناھايىتى ياخشى. ماڭا ئادەمگە ئوبدان نېمە كۆرسىتىدىغان، يەنى كۆرسىتىدىغان بىر يول دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. ئەمدى شۇ ئېتىبار بىلەن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن سەننە سۈننەتەن دېگەندەك ئاشتاق ھەدىس، شۇ مەنى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىكى ئۆزىنىڭ ھەدىسىدىمۇ مۇشۇ مەنىنى ئاساس قىلىپ سۈننەت دەپ نېمە قىلدى؟ ئۇ يەردە ئاتالدى. ئەمدى بىزنىڭكى، بىز، يەنى مۇسۇلمان خەلقىنىڭكى، مۇسۇلمانلارنىڭكى، مانا، پىقھىي ئۆلىمالىرىمىز ۋە مۇھەددىس ئالىملارنىڭ كۆز قارىشىچە، سۈننەت دېگەن نېمە؟ سۈننەت دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا، شۇ پەيغەمبەر بولۇشنىڭكى زامانىدىن تارتىپ تا ۋاپات بولغان قەدەر ئۆزىنىڭكى سۆزلىگەن، قىلغان، ئەتكەن، مانا، ئۇنىڭدىن باشقا قالغان بىر ئادەملەرنىڭ، قالغان باشقا ئادەمنىڭ ئىش قىلغان بولسا، مانا ئۇ ئىشنىڭكى ئۆزىنى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپ ئۇنىچۇ ھېچقانداق بىر نەرسە دېمىگەن بولسا، شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئەخلاقى ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا نەرسە-كېرەكنىڭكى ئۆزى، مەسىلەن، دىنىي تەرەپتە بولغان نەرسە-كېرەكنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ سۈننەت بولىدۇ. چۈنكى بۇ سۈننەت بىلەن بىر مۆمىن مۇسۇلمانلارنىڭكى تۇغۇلغاندىن تارتىپ ئۆلگۈچە بولغان ئارىلىقتىكى يولنىڭكى، مانا، مەنىۋى يولنىڭ ئۆزىچۇ شۇ. شۇ ئېتىبار بىلەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزى، ئەتكەن، قىلغان ئىشنىڭ ھەممىسىنى مانا ئاشۇنىڭ دوراپ، ئاشۇنىڭ ئەگىشىپ ماڭغاندىن كېيىن، بۇ گويا بىر مەنىۋى نېمە بولدى؟ بۇ يول بولدى. يول بولغاندىن كېيىن بۇ تەرەپ بىلەن ئاندىن كېيىن بۇنى نېمە دېدۇق؟ ئۇنى سۈننەتچۇ دېدۇق. ئەمدى بۇ يەردىكى سۈننەت قاۋۇ؟ بۇ يەردىكى سۈننەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھازىر دېگەندەك، مانا ئۆزى دېگەن، ئۆزىچۇ قىلغان، مانا قىلىپ، ئۇ ئەمەلىيەتتە كۆرسىتىپ، مانا ئاشتاق قىلىپ بەرگەن. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنىڭكى بەزىلەر مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مانا مۇۋاپىق كېلىدۇ. قۇرئانى كەرىمدە نېمە دېگەن بولسا، ئەينەن دېيىپ، ئاشتاقچۇ كېلىدۇ. يەنە بەزىلەرنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنى نېمە قىلىدۇ؟ ئىزاھ قىلىدۇ، بايان قىلىدۇ، شەرھلەيدۇ. شەرھلىگەندىن كېيىن بۇ نېمە؟ ئۇ بىر سۈننەت. شۇنىڭدەك ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىم بۇ توغرىلىق بىر نەرسە دېمىگەن بولسا، مانا بۇنىڭدىن قۇرئانى كەرىمدە يا ئۇنىڭدا ئېنىق بىر نېمە يوق، بىر ھۆكۈمچۇ يوق. بىر ھاۋاسى، ئەمدى ئىنساننىڭكى ھاۋاسى داۋاملىق ئۆزگىرىپ تۇرغاندىن كېيىن ۋەقەنىڭ ئۆزى، بۇنىڭغا قارىتا بىر ھەل قىلدى دېسەك، قۇرئانى كەرىمدە يوق. ئەمما بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دېگەن نېمىسى بار، مانا رىۋايەت قىلغان ھەدىس ۋە سۈننەتلىرىچۇ بار. مانا بۇنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ ھەم ئۇ نېمە؟ ئۇمۇ سۈننەت. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى بىر مۆمىن مۇسۇلمان بولغان ئادەم جەزمەن بۇ يەردە نېمە قىلىش كېرەك؟ مانا قۇرئان بىلەن ھەدىس سۈننەتتىن ئىبارەت بولغان بۇ ئىككىسىدىكى ئومۇمىيسى نېمە بولىدۇ؟ دىن بولىدۇ. دىن بولىدۇ. يەنى نېمە ئۇ؟ دىن، ئىسلام دىنىمىز بولىدۇ. مۇشۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ رەسمىي ئېسىلىش كېرەككى، ئۇنى رەسمىي مېنىڭكى نېمەمۇ؟ قانۇنى دەستۇرۇم. مېنىڭكى قىبلىگاھىم. مېنىڭكى نېمەم بۇ؟ ئەڭگۈشتەرىم. مېنى ھەر قانداق يەردىن، مەن ھەر قانداق تەرەپتىن، مەيلى ماددىي، مەنىۋى، روھىي، پىكرىي، ھېسسىي تەرەپتىن ماڭا يېتەكچىلىك قىلىدىغان، مەن بىردىنبىر ئۇلۇغ بولغان، ھەقىقەت بولغان نەرسىچۇ مۇشۇ دەپ ئۇنىڭغا ئېتىقاد قىلىش، شۇنىڭغا بىرلىكتە ئۇ ئادەم ئۇنىڭغا نېمە قىلىش، ئۇنىڭغا ئەمەل قىلىش. يەنى ئەمەل قىلىش. ئۇنىڭكى ئېتىقاد قىلغاندىن كېيىن، ئۇنىڭكى رەسمىي ئەمەل ئېتىقاد قىلغانلىقىنى ئۇنى ئىپادىلەش ئۈچۈن شۇ قۇرئان، سۈننەت، يەنى ئىسلام دىنىمىزگە ئاساسەن نېمە دېدى، شۇ بويىچە نېمە قىلىش كېرەك، ئۇنىڭغا ئەمەلچۇ قىلىش كېرەك. مانا ئەمەل قىلىشنىڭ ئۆزىدە بۇ توغرىلىق قۇرئانى كەرىمدە، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسىدە بار؟ ھەدىسلىرىدىچۇ بار. بۇنىڭكى مېڭىش ۋە چۈشىنىش، شۇنداق قاراشنىڭ ئۆزىدە ھەم شۇنىڭدەك ئىبادەت، ئەخلاق، مۇئامىلە، نىكاھ، تالاق ۋە ئۇنىڭدىن باشقا ئېلىم-سېتىم، شۇنىڭدەك سىياسىي، ئىقتىسادىي، دىپلوماتىك دېگەندەك مۇشۇنداق ئىشلارنىڭكى ھەممىسىدە قۇرئانى كەرىم، يەنى ئىسلام دىنىمىز نېمە دەيدۇ؟ مەن شۇ بويىچە ماڭىمەن، شۇ بويىچە كۆز قارايمەن دېيىشنىڭ ئۆزى نېمە بۇ؟ ئېتىسام. شۇ بولىدۇ. ئەمدى بۇ رەسمىي ئەمەل قىلىش. بۇ گەپنىڭ ئۆزى نەدىن چىقتى؟ بۇ گەپنىڭ ئۆزى تۆۋەندە دەيدۇ. قۇرئانى كەرىمدە، «ۋەئتەسىمۇ بىھەبلىللاھى جەمىئەن.» ھەي مۆمىنلار، سىلەر ئاللانىڭكى ئاغامچىسىغا ئېسىلىڭلار دېدى. «ۋەئتەسىمۇ» دېگەندىن كېيىن، ئاشۇ يەردىكى «ۋەئتەسىمۇدىن» مۇراد نېمە دەيدۇ ئىمام بۇخارىي؟ قۇرئان بىلەن سۈننەت. يەنى قۇرئان بىلەن سۈننەتكە ئەگىشىڭلار. شۇنىڭ ئۈچۈن ئېسىلىڭلار. شۇ نېمە دېگەن بولسا شۇنداق ئەمەل قىلىڭلار دەپ مۇشۇنداق دەيدۇ. ئەمما بىھەبلىللاھنىڭ ئۆزىدە ئاللانىڭ ئاغامچىسى دېگەن گەپ. ھەبلۇن، ئەھبالۇن. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئاغامچىنىڭكى ئۆزى دەيدۇ ئىمام بۇخارىي، كىتاب قۇرئان بىلەن سۈننەت. يەنە بەزى مۇپەسسىر ئالىملاردىن، مەسىلەن، بەزىلەر دەيدۇ، شەرىئەت دەيدۇ، جامائەت دەيدۇ، مۇسۇلماننىڭكى جامائىتى دەپ. ئۇنداق نېمە قىلغان بار. ئەمما بۇ يەردىكى قۇرئان، كىتاب بىلەن ھەدىسقا ئېسىلىشنىڭكى ئۆزى ئېتىسام قىلىش دېگەن گەپ. قۇرئانى كەرىمدىكى «ۋەئتەسىمۇ بىھەبلىللاھ جەمىئەن ۋە لا تەپەررەقۇ» دېگەن ئايەتتىن ئۈچۈن نېمە قىلىنغان؟ ئېلىنغان. ئېلىنغاندىن كېيىن بۇ ئېتىباردا ئاندىكى ئۆلىمالىرىمىز، يەنى ئىمام بۇخارىدەك ئالىملارنىڭ ئۆزى بۇ يەردە نېمە دېدى؟ مەن مۇشۇ بابنىچۇ بۇ يەردىچۇ قويدى. قويغاندىن كېيىن شۇ يەردىكى ئېسىلىڭلار دېگەن، ئاللانىڭ ئاغامچىسى دېگەن گەپ قۇرئانى كەرىمگە ئەگىشىڭ، ئېسىلىڭ، ھەدىسكە ئەگىشىڭ. بۇنىڭغا ئەگەشكەن ۋاقتىدا ئۆزىڭىزدىكى ھەر بىرسى ئۆزىنىڭ شەخسىي پىكىر يا ئۆزىنىڭ ھاۋايى ھەۋەس بولغان پىكىر ئەمەس، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادى بويىچە مۆمىن مۇسۇلمانلارنىڭ كۆپ سانلىقى قانداق ئېتىقاد قىلغان بولسا، قانداق ئەمەل قىلغان بولسا، شۇنىڭغا نېمە قىلىڭ، ئۇنىڭغا ئەگىشىڭ. ئاندىن كېيىن سىز بۇ ئەگىشىشنىڭكى ئۆزىنى بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيادا ئۇنىڭكى مەنپەئەتىنى، پايدىسىنى نېمە قىلىسىز، ئۇنىچۇ كۆرىسىز. ئەگەر ئۇنىڭغا ئۇنداق قىلمىسىڭىز، بۇ دۇنيادا ۋە ئۇ دۇنيادا ئۇنىڭكى زەرىرىنى نېمە قىلىدىغان گەپ، كۆرىسىز دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى ئېتىسام، يەنى ھەر قانداق بىر مۆمىن، مۇسۇلمان ئەر-ئايالنىڭكى، مەن مۇسۇلمان دېمىسە مەيلى، ئۆزىنىڭ ئىشى. ئۇ چاغدا باشقا نەرسىگە ئېسىلامدۇ، ماركسنىڭ كىتابىغا ئېسىلامدۇ، كوممۇنىستنىڭ ئوتتۇرىغا قويغان ماۋزېدۇڭ خىتاينىڭ كاپىرنىڭ كىتابىغا ئېسىلامدۇ، ياكى بولمايدۇ، باشقا غەرب دەپ ئاتىلىۋاتقان ئاش ئادەمنىڭكى ئىدېئولوگىيىسى ۋە پىكرى ۋە چۈشەنچىسى ئارقىلىق ئېسىلامدۇ، ئۆزىنىڭ ئىشى. بىز مۆمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ئۆزىمىزنى شۇنداق دەيدىكەنمىز، جەزمەن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ قۇرئانى كەرىم ۋە ھەدىس بولغان سۈننەتكە ئەگىشىشىمىز كېرەك. شۇ بويىچە كۆز قارىشىمىز كېرەك، شۇ بويىچە ئىدارە قىلىشىمىز كېرەك، شۇ بويىچە ھەرىكەت قىلىشىمىز كېرەك. بىزنىڭكى داۋا ئىشىمىز بولامدۇ، مۇستەقىل ئىشىمىز بولامدۇ، قانداق ئىش بولۇشتىن، مەيلى شەخسىي ياكى كوللېكتىپ ياكى مىللەت ياكى مانا دۆلەت بولۇپ، قانداق بىر ئىش بولسۇن، مانا قۇرئان بىلەن سۈننەتتىن ئىبارەت بولغان بۇنىڭ بىلەن شۇ قىلىشىمىز كېرەك. شۇ بۇنى رەسمىي قوبۇل قىلىپ ئەمەلچۇ قىلىشىمىز كېرەك. مانا بۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە قانداقكى ئىلگەركى زامانلارنىڭ ئۆزىدىكى كىشىلەرگە مانا شۇنداق بەخت-سائادەت، مانا تۇرمۇش قۇرۇلۇپ، ئۇلارنىڭكى دۆلىتى ۋە مۇستەقىل نېمىسى بولغان، مانا مۇستەقىللىقى بولغان، شۇ قىلىش ئارقىلىق ئۆزىنىڭكى ئىبادىتىنى ئۆزىنىڭكى ئاشۇ جايىنىڭ ئۆزىدە رەسمىي بىر شەكىلدە مانا خاتىرجەم ئىبادەت قىلىپ، ھېچقانداق بىر كىشى بۇ ئۇنداق قىلماي، مانا خاتىرجەمچە ئۆتكەن. بۇنى مانا تارىختا تەجرىبىدە ئۆتكەن نېمە بۇ؟ مانا ھەقىقەت. بابۇن. ئەمدى بۇ بىر بابتۇر. قەيس ئىبنى مۇسلىمدىن رىۋايەت قىلىنىپتۇ. بۇ ئادەم تارىق ئىبنى شىھابتىن رىۋايەت قىلىنىپتۇ. دېدى ئۇ تارىق، دېدى بىر ئادەم، يەھۇدىيدىن بولغان بىر ئادەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر كۈنى شۇنداق دەپتۇ. يەھۇدىيدىن بولغان بىر ئادەم. ئەسلى ئۆمەر رەزىياللاھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا شۇ مەدىنەنىڭكى ئەتراپىدىكى ئەڭ چوڭ ئۈچ دانە قەبىلىچۇ بارتتى. ۋە ئۇنىڭدىن باشقا ئۇششاق-چۈششەك قەبىلىچۇ بارتتى. ھەممىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان، ئۇنى سۈرۈپ تورغا توقاي قىلىپ ئۆلتۈرىدىغاننى رەسمىي خىيانەت قىلغان بولسا، ئۇنى ئاپىرىپ ئۆلتۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ مالىنى مۇسادىرە قىلىپ ئاشتاقچۇ قىلغان. لېكىن خەيبەردىكى مانا يەھۇدىيلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىشىپ قالغاندىكىن، مانا ئاللا خالىغان مۇددەتتە سىلەر مۇشۇنداق تۇرىسەن دېگەندىكىن، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانى كەلگەن ۋاقتىدا بۇلارنى نېمە قىلغان، ئۇنى ئۇ يەردىن سۈرگۈن قىلىپ ھايدىۋاتقان. نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى ئەرەب يېرىم ئارىلى، بولۇپمۇ مەدىنە ۋە مەككىنىڭكى ئۆزى، ھىجاز رايونى دېگەن گەپنىڭ ئۆزى جەزمەن ئىسلام دىنىمىزنىڭكى قەلئەسى. ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى ئۇ؟ مەركىزى. ئۇنىڭكى ئىچىگە يەھۇدىيدەك مانا ئەشەددىي بىر دۈشمەننىڭكى بولۇپ قېلىشى، بۇ نېمە قىلىدۇ؟ ئىسلام دىنىنى رەسمىي بۇزۇپ، مانا مۆمىن مۇسۇلمانلارنىڭ ئېتىقادى، ئەخلاقى ھەممىدىن بۇزۇپ، ۋەيران قىلىۋاتىدىغان نېمە بىر كۈچ. بۇ كۈچنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان بۇ ھەقنىڭ ئۆزىگە مۇتلەقا مەيلى شەخسىي، مەيلى جامائەت، مەيلى كوللېكتىپ، دۆلەت ئېتىبارى بىلەن بۇ، بۇنىڭغا نېمە؟ دۈشمەنلىك قىلىدۇ. دۈشمەنلىكنىڭكى ئۆزى ھەر خىل نېمە ئۇ شەكىلدە، ئوچۇق ئاشكارا، مەخپىي، ئاشۇنداق زامانىمىزدا كۆرۈۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىزدىكى قەلئەسى، مەركىزى، ئۇنىڭ چىققان ئاساسىي نۇقتىسى ئەرەب يېرىم ئارىلى بولغاندىكىن، شۇ ئېتىبارى پەيغەمبەر ئۇ يەردە نېمە قىلسۇن، تۇرمىسۇن دېگەن. ئەمدى بۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ بىر يەھۇدىينى ئۇششاق دەپتۇ دېگەن گەپ. بەلكىم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ خەيبەر يەھۇدىيلىرىنىڭكى ئۆزىنى مانا سۈرگۈن قىلمىغان ۋاقتىدا شۇ گەپنى دېگەن بولۇشى مۇمكىن. ئەگەر جەزمەن بىزگە ما ئايەت چۈشكەن بولسا، اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا دېگەن ئايەت بىزگىكى مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن بولسا، ما ئايەت چۈشمەكلىك چۈشكەن بولسا، جەزمەن بىز تۇتتۇق شۇ كۈننىڭ ئۆزىنى، چۈشكەن كۈننىڭ ئۆزىنى بايرام كۈنى قىلىپ تۇتتۇق دەپ بىر يەھۇدىي مۇشتاقچۇ دەپتۇ. يەنى يەھۇدىي بولغان بىر ئادەم قۇرئانى كەرىم ئىچىدىكى ئايەتنىڭكى قانداق، قانداق شۇ ۋاقىتتا تارتىپ دىققەت قىلىپ ئۇنى تەكشۈرۈپتىكەن. تەكشۈرۈپ ئۇنى بىلىپتۇ. نېمىشقا بۇنداق دەيدۇ؟ نېمىشقا؟ چۈنكى اليوم أكملت لكم دينكم، يەنى بۈگۈنكى كۈندە سىلى ئۈچۈن سىلىنىڭكى دىنى بولغان ئىسلامنى كامىل مۇكەممەلچۇ قىلدىم. تولۇقلىدىم. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئەۋەتكەن، چۈشۈرگەن ئىسلام دىن مانا بۈگۈنكى كۈننىڭ ئۆزىدە رەسمىي نېمە قىلدى ئۇ؟ كامىل مۇكەممەللىك يەتتىكىن. بۇنىڭكى ھېچقانداق ۋاقتىمىزدا مانا كەم قالغان ياكى بىرەر بىر يېرى قېلىپ قالغان نەرسىچۇ، تەرىپىچۇ يوق. بۇ تولۇق 100%چۇ ئىسلام دىنى تولۇقلاندى دەيدۇ. تولۇقلاندىن كېيىن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى 23 يىل مۇددەتتە، مانا 40 ياشتىن تارتىپ، 610-يىلدىن تارتىپ دەيدۇ. شۇ ۋاقىتتىن تارتىپ مانا باشلاپ، مۇشۇ 620 نەچچىنچى يىل كەلگۈچە، ئۇ 23-يىل كەلگۈچىلىك، مانا مۇشۇ تارىخنىڭكى ئۆزىدە، يەنى ھىجرەتنىڭكى 10-يىل كەلگۈچىلىك رەسمىي ئىسلام دىنىمىز كامىل مۇكەممەل ھالەتكە يەتتى دېگەن گەپ. يەتكەندىن كېيىن بۇ بىز ئۈچۈن بۇ دىننىڭ ئۆزى، ئىسلام دىنىنىڭ ئۆزى بۇ دۇنيا ئاخىرەتتە بولغان ئەڭ چوڭ نېمەت بولغاندىكىن، بۇنىڭغا قارىسا ئەڭ كامىل مۇكەممەل بولغان ئەسلى خوش بولۇش كېرەك. ئاللا بۇنى ئېلان قىلغاندىن كېيىن مۆمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى بۇنچە بىر ئادەمنىڭ ئۆزى خوش بولۇش كېرەك. بۇنى يەھۇدىيچۇ بىلگەن گەپ. بىلگەندىن كېيىن بىز ئەگەر ئاش ئايەت ئۆزى بىزگە چۈشكەن بولسا، شۇ كۈننى ئۆزى بايرام قىلدى. چۈنكى بىزنىڭكى دىنىمىز مۇشۇ كۈندە كامىل مۇكەممەل بوپتۇ دەپ مۇشۇنداق قىلىمىز دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى بۇ ئايەتنىڭ ئۆزى قاچان چۈشكەن؟ بۇ ئايەتنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولۇشىنىڭكى 80 كۈن ئەتراپىدا ئالدىدىكى، ئەتراپىدىكى كۈننىڭ ئالدىدا نېمە بولغان؟ ۋاپات بولغان. يەنى مۇشۇ ئايەت چۈشۈپ 80 كۈن ئەتراپىدا شۇ كېيىنچە ۋاپات بولغان. يەنى بۇ ئايەتنىڭ ئۆزى ئاشۇ، يەنى زىلھىججە ئاينىڭكى 9-كۈنى ئەرپاتتا نېمە قىلغان؟ چۈشكەن. چۈشكەن بولغاندىن كېيىن ئەرپاتتىكى پەيغەمبەر شۇ كۈنى، شۇ يىلى 10-يىلنىڭ ئۆزى، مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەججەتۇل ۋىدانى قىلىپ، ئاندىن كېيىن مەككىگە يېنىپ، ئۇنىڭدىن كېيىن 80 كۈن، ئۇنىڭدىن كېيىن نېمە بولىدۇ ئەنە؟ زىلھىججە، مۇھەررەم، ئاندىن كېيىن سەپەر، رەبىئۇل ئەۋۋەل. دېگەندەك مۇشۇنداق 2,5-3 ئاي ئارىلىقىدا. رەبىئۇل ئەۋۋەلنىڭ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قوغان نېمە قىلغان كۈنى 12سى دەپ مۇشۇنداق مۇقىملاشتۇرۇش سەۋەبچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭدىن كېيىن 80 كۈندىن كېيىن بۇ ئايەت چۈشۈپ ئۆلۈپ كەتتى دەيدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇ ۋاقىتتا ئاللا تائالا ئاللىماقاچان بۇنى ئىسلام دىنى كامىل قىلىپ بولغان. خوش، ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ئاشۇ ئەرپاتقا ھەج قىلغان ۋاقتىمىزدا شۇ چاغ چۈشۈپتۇ. چۈشكەندىن كېيىن ھەج ئىبادىتىنىڭ ئۆزى مۇھىم بىر پەرز بولغاندىكىن ئەم تاماملاندى دەپتۇ. ئۇنىڭدىن كېيىن مانا بۇ ئەھكام چۈشۈش توغرۇلۇق ئايەت چۈشكەنمۇ؟ چۈشكەن. ۋە باشقا ئايەت چۈشكەنمۇ؟ چۈشكەن. چۈشكەن بولغاندىن كېيىن ئۇ چاغدا بۇنى نېمە دەيمىز دېسە، يەنى بۇ يەردە سىلىنىڭكى دىنىڭلارنىڭ ئۆزىنى كامىل، مۇكەممەل قىلدۇق دېگەن گەپ. يەنى ئىسلام دىنىمىزنىڭكى ئاساسىي چوڭ رۇكۇننىڭكى ئۆزىنى بۇنىچۇ چۈشۈرۈپ، ئۇنىچۇ نېمە قىلدۇق، ئۇنى كامىل، مۇكەممەل قىلىپ بولدۇق. ئۇنىڭدىن باشقا مەن ئەھكام، يەنى پۇرۇئات مەسىلە بار. بۇ توغرۇلۇق بىر قانچە ئايەت چۈشكەن بولسىمۇ، ئۇ ئۇنىڭ ئىچىگە نېمە قىلىدۇ؟ ئۇ كىرىدۇ. كىرگەن بولغاندىكى دىننىڭ ئۆزىچۇ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇ كامىل، مۇكەممەلچۇ بولۇقلۇق. شۇنىڭ بىلەن دىننىڭ ئۆزى مۇشۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ئىسلام دىنىمىزنىڭ ئۆزى مۇشۇنداق كامىل قىلدىم دېگەندىكىن، ئاللا تائالا دىننىڭكى ئۆزى بىرسى قۇرئانى كەرىم، بۇ نېمە ئۇ؟ ئاللانىڭ سۆزى. يەنە بىرسى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى، ھەدىسى. بۇ ئىككىسى مەن تولۇق بىر قانداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئىسلام دىنىنىڭ ئۆزىنى قانداق تېخى نېمە قىلماي تۇرسا، ئۇ يەنى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانداق قىل، مۇنداق قىل دەپ، يەنى ئۇنىڭدىن كېيىن بىر مۇنچە نېمىلەر كەلدى. شۇ ۋاقىتتا مەن مۇئمىن، مۇسۇلمان بولۇپ، شۇ قەبىلىنىڭ ئۆزى كەلدى. كېلىپ ئەنە يېڭىدىن ئىسلام بولدى. شۇ ۋاقىتتا بىز بۇنى نېمە دەيمىز دېسە، بۇ يەردىكى گەپنىڭكى ئۆزى بۇ يەردە كامىل قىلدۇق دېگەن گەپ. بۇ يەردە جەزمەن كىتاب بىلەن قۇرئاننىڭكى، مانا، قۇرئان بىلەن ھەدىسنىڭ ئۆزى شەكىلدە ئوخشاش بولمىسىمۇ، لېكىن ماھىيەتتە نېمە ئوخشاش. چۈنكى قۇرئانى كەرىم ئاللا تائالا تەرەپتىن بولغان، ئىلاھىي تەرەپتىن بولغان بىر نېمە، لەپزىسى ھەم مەنىسى روھىي تەرەپتىن بولغان، ئاللا تەرەپتىن بولغان بىر نېمە، كىتاب. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭكى سۈننىتى، ھەدىسى نېمە؟ ئۇنىڭكى شەرھىسى، ئۇنىڭكى ئىزاھاتى، ئۇنىڭكى ياكى كام، ياكى نېمە، ياكى مۇجمەل، ياكى مۇقەييەت، ياكى مۇشۇنداق مۇتلەق بولۇپ قالسا، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىپ بەرگەن؟ ئۇنى ئىزاھچۇلاپ بەرگەن. ئىزاھلاپ بەرگەندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ سۈننەتنىڭ ئۆزى قۇرئاننىڭ ئىزاھاتى بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئۆزى يەنە نېمە ئۇ؟ روھى نېمە ئۇ؟ يەنە بىر تەرەپتىن ۋەھىي. ۋەھىينىڭكى ئۆزى شۇ. ۋەھىي غەيرىي مەقتۇ بولغان نېمە؟ ئۇ ۋەھىي. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «إن هو إلا وحي يوحى علمه شديد القوى» دېگەن. شۇنىڭدەك، قۇرئانى كەرىمدە ئاللا تائالا بىز ساڭا كىتابنى نېمە قىلدۇق؟ چۈشۈردۇق. ئۇ چۈشۈرۈپ، نېمىشقا؟ لِتُبَيِّنَ مَا نُزِّلَ، لِتُبَيِّنَ لِلنَّاسِ، لِتُبَيِّنَ مَا نُزِّلَ لِلنَّاسِ دېدى. يەنى سەن ئىنسانلارغا چۈشۈرگەن نەرسىنى سەن بايان قىلىپ بەرسەن دېدى. ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدە، مانا جىق ئايەتنىڭ ئۆزىدە ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا بويسۇنۇڭلار. أَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ وَمَنْ أَطَاعَ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ. كىمكى ئاللاغا بويسۇندى، پەيغەمبەرگە بويسۇندى دېگەن، ئاللاغا بويسۇنغانچۇ بولىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئومۇمىسى. شۇنىڭدەك ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى ئاندىن كېيىن؟ مېنىڭكى، مانا ساھابىلىرىمغا، خۇلىپا راشىدلارغا ئۇنىڭغا ئەگىشىڭلار دېدى. دەپ ئۇنىڭدىن كېيىن قانداق دېدى؟ يەنە ئايەتنىڭ ئۆزىدە، وَمَنْ يُشَاقِقِ اللَّهَ وَرَسُولَهُ. كىمكى ئاللانىڭ رەسۇلىغا قارشى بۆلۈنۈپ ئاشتاق قىلغان بولسا، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايەتنىڭ مەزمۇنى شۇ. وَنُوَلِّهِ. يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق ئۇنىماي، ئاشۇنداق قارشى چىقىپ ئاشۇنداق قىلغان بولسا، بىز ئۇ ئادەم نېمە قىلغان بولسا شۇنداق قىلىمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئاشۇ ئۇنداق قىلماي، ئاللانىڭكى كىتابىغا ئېسىلىپ، ئۇنىڭدىن كېيىن مانا ئاشۇ مۆمىنلارنىڭكى ماڭغان يولىغا نېمە قىلدى؟ ئەگەشتى. بۇ ئايەتنىڭ مەزمۇنى شۇ، ئوقۇيالمىغان بىلەن. مانا ئايەت مۆمىنلارنىڭ يولىغا نېمە قىلدى؟ ئەگەشتى. ئەگەشكەن بولسا، بىز بۇلارنىڭ ئۆزىنى جەننەتكە ئەكىرىمىز دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەتچۇ بار. وَنُوَلِّهِ مَا تَوَلَّى دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئايەت بولغاندىكىن مۇشۇنىڭ ئېتىبارى بىلەن نېمە دېدى بۇ يەردە؟ مانا مۆمىنلارنىڭكى يولى دېدى. يولى دېگەندىكى مۆمىنلار بولغان ھەقىقىي مۆمىن ساھابە، تابىئىن ۋە تەبىئىي تابىئىن، سەلەپلەر. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ يەرگە مېڭىڭىز ئەھلى سۈننە ۋەل جامائە. مانا مۇشۇنداق ماڭغان ۋاقتىدا ئۇ چاغنىڭىز بولىدۇ، توغرا ئىشچۇ بولغان بولىدۇ. مانا بۇنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ بۇنىڭكى ھەممىسى دىنىمىز بولىدۇ. شۇنىڭدەك مانا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئوتتۇرىغا قويۇۋاتقان ئىسلام دىنىمىزدىكى ئاساس قانۇن مەنبەيى قۇرئان، سۈننەت، قىياس، ئىجما. يەنى ئىجما قىياس دېدى. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە ئۆلىمالارنىڭ ئۆزىگە چۈشەنچىگە ئاساسەن، مەسىلەن، بىر قانچە خىلچۇ دەيدۇ. مەسىلەن، نېمە، مانا مۇرسەل دەيدۇ، مەزھەپ دەيدۇ، يەنە بىر بىر نەرسە دەپچۇ ئاشتا ئاتىلىدۇ. مانا مۇشۇنىڭكى ھەممىسى، مەيلى ئىجما بولسۇن، مەيلى قىياس بولسۇن، ياكى ئۇ ھېلىقى مۇرسەلە بىر نەرسە بولسۇن، مۇشۇنىڭكى ھەممىسىنىڭكى ئۆزى قۇرئان بىلەن ھەدىسنىڭكى سايىسى بولغان بولىدۇ. سايىسى بولغاندىكىن ماھىيەتتە ئۇ قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئۆزىگىچۇ ئەگەشكەنلىك بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئۇنىڭكى قانداق قىلغانلىقىنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى 23 يىل مۇددەتتە قىيامەتكىچە بولغان ئىشتىكى ئاساس چوڭ-چوڭ نېمىلىرى ئاللىماقاچان ئۇ بىرچۇ بوپ بولغان. ئەمدى يېڭى زاماندا، ئۇنىڭدىن كېيىنكى زامانىمىز ئۆزگىرىپ مۇشۇنداق كەتسىمۇ، لېكىن ئىبادەت قىلىش جەھەتتە ئىسلام دىنىمىزدىكى ئىبادەت قىلسا بولغاندىكىن، بۇنىڭدا ھېچقانداق بۇ زامانغا ماس كەلمەيدىغان تەرىپىچۇ يوق. بۇنى ئاللىماقاچان، پەيغەمبەر ئاللىماقاچان ئۇنىچۇ بەكىتىپ بولغان. ئەمما دۇنيا ئىشىنىڭ ئۈستىدە قانداق بولىدۇ؟ دۇنيانىڭ ئىشىدا مۇشۇنداق ئۆزگىرىپ تۇرىدۇ، مۇشۇنداق ھەر خىل نەرسە بولۇپ تۇرىدۇ، يېڭىدىن يېڭىدىن بىر نەرسە ياساپ چىقىلىپ تۇرىدۇ. بۇ دۇنياۋى ئىش. ئەمما دىنىي ئىش مەسىلىسىنىڭ ئۆزىدە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مانا چوڭ كىچىك، مانا چوڭدىن تارتىپ ھېچقانداق نەرسە ئارا قېلىپ قالغۇچۇ يوق. بۇنى 23 يىل مۇددەتنىڭ ھەممىنى ئىشلەپ بولغان. بۇنى قارىتا شۇڭا دىنىي تەرەپنىڭكى ئۆزىدىن ئاشتاق بىر ئوخشىمىغان بىر ۋەقە چىققان بولسا، بۇنىڭكى بىرىنچىسى قۇرئان قارايدىغان گەپ. ئۇ بولمىسا ھەدىس قارايدىغان گەپ. ئۇ بولمىسا ئاندىكى ساھابىنىڭ ئىجما قارايدىغان گەپ، سەلەپلەرنىڭ. ئۇنىڭكى بولمىسىچۇ، ئۇنىڭدىن كېيىن ھەنىپىي مەزھەپنىڭ كۆز قارىشىغا ئاساسەن قىياس. يەنى قىياس دېگەن گەپ مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە، مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ۋەقە يۈز بەرگەن بولسا، بۇ ۋەقەنىڭ ئۆزىنى رەسمىي تەتقىق قىلىپ، تەكشۈرۈپ، بۇ نېمە بۇنى كەلتۈرۈپ چىققان مەسىلە؟ بۇنىڭكى ئىللىتى نېمە؟ بۇنىڭكى سەۋەبى نېمە دەپ بۇنى ئوقۇپ، ئاندىكى قۇرئان ھەدىسنىڭ ئۆزىگە بۇ يەرگە ئوخشايدىغان، ئىللەت جەھەتتە ئوخشايدىغان بىر ۋەقە بولغان بولسا، بىر ئايەت يا ھەدىس، ئەنە بۇنى ئوخشىتىپ، ئاندىن كېيىن ئاللا تائالا يا قۇرئانى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس مۇنداق ھۆكۈم قىپتىكەن دەپ ئاپىرىپلا، ئاندىن كېيىن بۇ مەسىلىنىڭ ئۆزىدە قانداق قىلغان گەپ؟ شۇ ئاش ھۆكۈم ئوخشاش، بۇنىڭ ئۈچۈن ھۆكۈم قىلغان گەپ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ قىياس دەيمىز. ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق قىلىدىغان نېمە؟ ھۆكۈم. شۇ دەيمىز. شۇنىڭ بىلەن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن مەن ھەر ئاينى مەن بىلىمەن، قايسى كۈندە چۈشتى بۇ ئايەت. يەنى قايسى كۈنى چۈشتى؟ ئەرەپات كۈنىچۇ چۈشكەنتى، جۈمە كۈنى دەيدۇ. مانا، بايرام كۈنى. ئۇنداق بولغاندىكىن، بۇ تېخى بالا تېخى ئۇقماپتۇ-دە، بىزنىڭكى ئۇ كۈنى بايرام قىلغىنىمىز، مانا، ئەرەپات كۈنى بايرام قىلىمىز، ئەتىسى نېمە قىلىمىز، چوڭ بايرام بولىدۇ. ئۇلارغا نىسبەتەن چوڭ ئىبادەت قىلىپ، ئۇ يەردە بايرام ھەج قىلىدىغانلارغا، قىلالماي بۇ يەردە تۇرۇپ قالغانلىقى ئۈچۈن، قۇربان بايرىمىدىن ئىبارەت بولغان ئاش بايرامنى قىلىمىز دەپ، ئاش توققۇزىنچى كۈندىن باشلاپ، ئاندىن كېيىن ھەممە نەرسە تەييارلىق قىلىپ، مانا بايرامنىڭ ھارپا كۈنى دەپ، شۇ قىلىمىز، مانا نېمە بولدى بۇ؟ مانا ئاللىماقاچان ئۇ دېمىسىمۇ بىز ئۇنىچۇ تۇتۇپ بولدۇق. دەپ، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ گەپنىڭ دېيىشىچە، بۇ يەردە ئەمدى بۇ ھەدىسنى كەلتۈرۈش ئىمام بۇخارىينىڭكى، بۇ يەردە قۇرئانى كەرىمدە ئاللا تائالا سىلىنىڭكى دىنىنى كامىل قىلىپ بولدۇم دېدى. بىزنىڭكى ئىسلام دىنىمىز قۇرئان بىلەن سۈننەتتىن تەركىب تاپقان دىندۇر. نېمە؟ دىندۇر. ھازىرقىدەك قۇرئان بىلەن مانا سۈننەتنى ئايرىۋاتىدىغان، قۇرئاننىڭكى ئۆزىنى ئاغزىدا ساختىكارلىق قىلىش ھالەتتە بۇنى بىز دىن دەيدىغان، ئۇنىڭكى غەيرىنىڭ ئۆزى بىز دىن دېمەيمىز دەپ، مانا مۇشۇنداق بىلجىرلايدىغان بۇنداق بىر ئەخمەقلەرنىڭ گېپىگە ئىشىنىپ قالساقچۇ بولمايدۇ. بۇ تىپتە نېمە؟ بۇنىڭكى ئۆزى ئازراق بىر كىشى بولسىمۇ، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دېگەن ئايەتلەر بار، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن نېمە بار، سۆزى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگەشمىگەننىڭ ئۆزى مانا گۇناھكار بولۇپ، ئۇنىڭغا ھەر خىل جەھەتتە نېمە بولغان گەپ، مانا ئازاب ئوقۇبەت قالغان گەپ. بۇ ئازاب ئوقۇبەتنىڭ ئۆزى، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاز بولسىمۇ، لېكىن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئاللانىڭكى قانۇنىيىتى ھەممىسى كېلىش. ئۇنىڭ ئۈچۈن قانداق دەيدۇ ئاللا تائالا؟ «ۋەتتەقۇ فىتنەتەن لا تۇسىبەننە زەلەمۇ مىنكۇم خاسسە ۋەئلەمۇ ئەننە شەدىدەل ئىقاب.» ئۇنىڭ ئۈچۈن ئۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى كۈن بەرمەسلىك كېرەك. ئۇنى ھەر قانداق ۋاقىتتا ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، تۇتۇپ ئاپىرىپ سولاپ يا بىر ئۆلتۈرىدىغان ئىش بولسا، ئۆلتۈرۈپ قانۇن ئارقىلىق مانا قازىنىڭ ئۆزى قىلىدۇ. لېكىن ھازىر يوق. يوق بولسىمۇ بىز مۆمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن ئۇنىڭغا تېگىشلىك بولغان جازانىچۇ بېرىشىمىز كېرەك. جەمئىيەتتە يالغۇز قويۇشىمىز كېرەك. ھەرگىز ئالاقە قىلماسلىقىمىز كېرەك. ئۇنىڭ بۇ نەرسە قارىماسلىقىمىز كېرەك. نېمىشقا؟ چۈنكى ئۇنىڭ بىر نەرسە قاراپ قالساق، ياكى بولمايدۇ ئۇنى بىر قانداقتۇ دەپ قالساق، مانا ئۇنىڭكى ئۇ مۇشۇنىڭدىن ئىلھام ئېلىپ، مانا مۇشۇنىڭدىن ئىلھام ئېلىپ، ھە، مېنىڭكى يازمام، مېنىڭ دېگەن گېپىم ئۆزى مانچە ئادەم كۆرۈپتۇ دەپ مۇشۇنداقچۇ قىلغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى بىردىنبىركى ھازىر قورالىمىز ئۇنى قانداق قىلىش، ئۇلارنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئالاقە ئۈزۈپ، جەمئىيەتنىڭ ئۆزىنى تۈپتىنچۇ ئايرىۋېتىش كېرەك. تۇرارسەن ئاشۇ باشقا ئادەم بىلەن، ئاشۇنداق ئادەم بىلەن ياشىغان، شۇنىڭ بىلەن ياشا دەپ. ھەتتاكى بۇلار ئۆزىنىڭكى ئاتا-ئانىسىغىمۇ ھۆرمەتسىز قىلىقلىق بۇلار. ئاڭلىدى سۇپيان مىسئەردىن، مىسئەر بولسا مىسئەردىن ۋە مىسئەر قەيستىن. ۋە قەيس بولسا تارىقتىنچۇ ئاڭلىدى دەيدۇ. بۇ ھەدىسنىڭ ئۆزى ئەسلى نېمە ئىكەن؟ بۇ ئاڭلاش. ئەنئەنە ئەمەس، ئاڭلاش شەكلىدە كەلگەن نېمە ئۇ بىر ھەدىس. ئىككىنچى ھەدىس. ئىبنى شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبنى شىھاب، خەۋەر بەردى، بۇ ئىبنى شىھابنىڭكى ئۆزى ئەسلى ئىسمى تارىق ئىكەن. بۇ ئىبنى شىھاب دەپ مەشھۇرۇپتۇ، كۇنيەت. تارىقنى ئىبنى شىھاب. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئىبنى شىھاب، خەۋەر بەردى ماڭا ئەنەس ئىبنى مالىك، شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئەنەس ئاڭلىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئەتىسى كۈندىكى، ئۇ ئەتىسى كۈنى، ئۇ ئەتىسى كۈنى دېگەن ئۇ بىر كۈندىكى، ئۇ بىر كۈندىكى بەيئەت قىلدى مۇسۇلمانلار ئەبۇ بەكرىگە. مانا ئەبۇ بەكرىگە، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مانا بەيئەت قىلغان كۈننىڭكى ئەتىسى. ئاڭلىدى دەيدۇ. ۋە ئاڭلىدى مۇنداق بولغان. مانا تۈز بولغان ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇنبىرىنىڭ ئۈستىگە تۈز بولغان. يەنى تۈز بولغان چىقىپ، تۈپتۈز تۇرۇپ، مۇشۇنداقچۇ گەپچۇ قىلغان. تەشەھھۇد ئوقۇغانتى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئالدىدا. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئالدىدا تەشەھھۇد ئوقۇپ، شۇنىڭ بىلەن دېدىكى، ئەمما بەئد دەپتۇ. ئەمما بەئد. دەپ، ئانا گەپنىڭكى ئاساس نۇقتىسىنى دەپ، شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبىرى ئۈچۈن ئانداق بىر نېمەسىنىڭكى ئۆزىنىڭكى نەزىرىدىكى نەرسىنى ئىختىيار قىلدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمدى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭكى دەرگاھىدا بىر نەرسە بار. ئۇ قاۋۇ جەننەتكە ئەكىرىش، مۇكاپاتلاش، ئۇ دۇنياغا راھەتلىتىش، ساۋاب، ئەجىر دېگەن نەرسە نېمە قىلدى؟ ئاللا بۇنى ئىختىيار قىلىپ، بۇ دۇنيادىن ئېلىپ كەتتى ئەمدى. ئېلىپ چۈشۈپ كەتتى. ئېلىپ كېتىشى ئانداق بىر نېمەسىنىڭ ئۈستىگە ئېلىپ كەتتىكى، سىلىنىڭكى، سىلدە بار. سىلدە بار نەرسىنىڭ ئۈستىگە، يەنى سىلى قېلىپ قالدىڭلار. سىل مۇشۇ، سىل بار نەرسە نېمە؟ مۇشۇ دۇنيادا ئىشلەيمەن، ۋاي ناماز ئوقۇيمەن، ئانى قىلىمەن، مانى قىلىمەن، جاپا تارتىدىغان. جاپا تارتىش ئارقىلىق مانا ياخشى بولسا ياخشى مۇكاپاتىنى، يامان بولسا يامان مۇكاپاتىنى قىلىدىغان، مەن مۇشۇنداق بىر شەكىلنىڭ ئۈستىدە ئاللا تائالا مەن ئۆز دەرگاھىمدا بېرىدىغان مۇكاپاتنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا بېرىمەن دەپ ئۆلتۈرۈپ شۇ ئېلىپ كەتتى. سىلىچۇ مۇشۇنداق جاپا تارتىپ، ئەمدى بۇنى، مۇھەممەد پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ساھابىلەر ھەممىسى شۇ ۋاقىتتا ئەھۋال دەۋاتىدۇ. سىلەر ئەمدى بۇندىن كېيىن ھەممەڭلار نېمە قىلىسەن؟ مۇشۇ دۇنيا جاپا تارتىپ، مۇشۇنداق ئىشلەپچۇ، مۇشۇنداقچۇ قىلىسىلەر. قىلغاندىن كېيىن بۇ كىتابكى سىلىنى، بۇ كىتاب، يەنى قايسى كىتاب؟ يەنى بۇ يەردە ئىشارەتنىڭ ئۆزى مەنىۋى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ زېھنىدىكى قۇرئانى كەرىمگە بولغان بىر ئىشارەت. يەنى بۇ كىتابكى مەشھۇر بولغان كىتاب قۇرئانى كەرىم. ئۇ كىتاب شۇنداق بىر كىتابتۇركى، ئاللا ئۇ كىتاب بىلەن سىلىنىڭكى پەيغەمبىرىڭنى نېمە قىلدى؟ ھىدايەت قىلدى. نېمە قىلدى؟ ھىدايەت قىلدى. مانا ئۆزى سىلىنىڭكى، ۋاي پەيغەمبىرىمىز، پەيغەمبىرىمىز دەۋاتقان، پەيغەمبىرىمىزنى پەيغەمبەر قىلغان، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى توغرا يولغا باشلاپ، مانا توغرا، مانا ئۇ ھەممە نەرسە توغرا، زادى ئەقىل مۇۋاپىق، مانا ئاشۇنداق يولغا، ئاشۇنداق پىكىر، ئاشۇنداق چۈشەنچىگە كىرىشنىڭكى ئۆزى نېمە بىلەن قىلدى؟ مانا مۇشۇ كىتاب بىلەن قىلدى. مۇشۇ كىتاب بولغان قۇرئانى كەرىم مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشۈرۈپ، مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇنى بىلىپ، چۈشۈرۈپ، ئوقۇپ، ئەمەل قىلىپ، خەققە يەتكۈزۈپ مۇشۇنداقچۇ قىلدى. مۇشۇنداقچۇ قىلدى. شۇنداق بولغاندىكىن دەيدۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، «فخذوا به تهتدوا.» پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن قۇرئانى كەرىمنىڭكى سەۋەبى بىلەن ھىدايەت تاپقاندىن كېيىن، مانا توغرا يولنى تېپىپ، ھەممە، مانا ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ ئۇلۇغ بولدى، پەيغەمبەر بولدى، مانا ئىسلامىي دۆلەتنى قۇردى، مانا پۈتۈن باتىل، خاتا نەرسىنى ھەممىنى يوق قىلدى. بۇنىڭ ئورنىغا ھەقىقەت، ھەقىقىي، مانا توغرا بولغان ئاشۇ چۈشەنچە، ئەمەلىي ئىشلارنى شۇ كەلتۈردى. كەلتۈرگەندىن كېيىن بۇ دىن بولۇپ چىقتى. چىققاندىن كېيىن مۇشۇ سەۋەبىدە قۇرئان بىلەن بولغاندىن كېيىن ئۇنداق بولغان سىلىمۇ قۇرئانى كەرىمنى تۇتۇڭلىكى، ئۇنىڭ بىلەن نېمە قىلىسەن؟ ھىدايەت تاپىسىلەر. ئەگەر قۇرئانى كەرىمنى سىلەر ئېسىلمىساڭلار، يەنى قۇرئانى كەرىم بولغان كىتاب ۋە سۈننەتتىن ئىبارەت بولغان بۇ نەرسىگە ئېسىلمىساڭلار قانداق بولىدۇ؟ مانا ئېزىپ كېتىسەن. مانا پەقەت ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبىرىنى مانا ئاش كىتاب بىلەن ھىدايەت قىلدى. كىتاب بىلەن نېمە قىلدى؟ ھىدايەت قىلدى. بۇ كىتابنىكى مانا ئىنساننىڭ ئالدىغا خەت ۋە ۋاراق ئارقىلىق يېزىش شەكلى ئەسلى ۋەھىي. ۋەھىي بولغاندا بۇنى يازدى. بۇنىڭ دېگەن مۇھەممەد ئەلەيھىسسالام ئوقۇتتى، ئەمەل قىلدى. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن ھىدايەت قىلدى. بولمىسا ئاللا تائالا يەنە كېلىپ، ئەمدى قادىر، يەنە كېلىپ ياكى نېمە قىلىپ، مۇنداق تۇتۇپ، مۇنداق قىلسا دېمىدى. ئاشۇ ئايەتنى چۈشۈرۈش، قۇرئاننى چۈشۈرۈش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بىلىپ، شۇ بويىچە ئەمەل قىلىپ قالدىكىن، يەنى ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالام شۇ ۋەھىي، قۇرئان ئارقىلىق ھىدايەت قىلدى. ئانداق بولغاندىكىن سىلىنىڭكى ئۆزۈڭلار رەسمىي ھىدايەت تاپسام بولدى. توغرا يولنى، توغرا مۇستەقىم، مانا بەختلىك بىر يولنى، بىزنىڭكى تەبىئىتىمىزگە ماس كېلىدىغان بىر يولنىڭ ئۆزىنى مەن ئۇنىڭغا ئېرىشسەم بولدى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا خاتا، مۇشۇنداق خارلىق، زەبۇنلۇق، ۋەيرانچىلىق، سۈرگۈنلۈك، مانا مۇستەملىكىلىك، مۇشۇنداق چەت قېقىش، ئېزىلىش، ئۆلتۈرۈش، سولاش دېگەندەك مۇشۇنداق بىر ئىشتىن مەن قۇتۇلسام بولدى دېسەڭلار، قانداق قىلىڭ دەيدۇ؟ قۇرئانغا ئەگىشىڭلار. قۇرئان نېمە دېگەن بولسا، شۇ بويىچە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ توغرا يول تېپىپ، ھىدايەتنىڭ ئۈستىدە بولۇشىنىڭكى سەۋەبى قۇرئان بولغاندىكىن، سىلىنىڭمۇچۇ ھىدايەت تېپىپ، توغرا يول، توغرا پىكىر، توغرا سىستېمىنىڭ ئىزى ئۈستىدە مېڭىپ، سىلىنىڭكى ئۆزۈڭلىدىكى ئاشتاق بىر مۇستەقىل دۆلەت قۇرۇپ، داۋانىڭ ئىچىدە ئاشتاق قىلىشىڭنىڭكى بىردىنبىر ئامىلى نېمە؟ قۇرئان. قۇرئان بىلەن ئەمەل قىلىش. ئەمدى، خوش، ھازىرقى مۆمىن مۇسۇلمانلار قۇرئانغا ئەمەل قىلىۋاتامدا؟ ماقۇل، شۇ ھەممە ئادەم سوئال شۇ كېلىدۇ. ئەمەل قىلمايدۇ ئەمەس، ئەمەل قىلىدۇ. لېكىن بۇلارنىڭكى ئەمەل قىلىشى، يەنى بىزنىڭكى ئەمەل قىلىشىمىزنىڭ ئۆزى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا تەلەپ قىلغاندەك ئۇنداق بىر ئەمەل قىلىشچۇ ئەمەس. يېتەرلىك ئەمەس. يېتەرلىك بولمىغاندىكىن، يەنى دېمەك، بۇ يەردە نېمە ئۈچۈن ئۇنداق دەيمىز؟ چۈنكى قۇرئانى كەرىمغا ئەمەل قىلىپ، مانا 1000 يىل ئۇنىڭ بىزدىكى ئالدىمىزدىكى مۆمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى دۆلەت قۇرۇپ، مانا ئىسلام دىنى دۇنيا خاراكتېرلىك دىنغا ئايلىنىپ، ئۇلارنىڭكى ئۆزى مانا كېچىمۇ كۈندۈز ئۆزى قىلماقچى بولغان ئىبادەتنى ئۆزى خاتىرجەم قىلىپ، ھەتتاكى دۆلەتنىڭكى، مانا ئىسلام جۇغراپىيىسىنىڭكى شەرقتىن تارتىپ غەربكىچىلىك، شىمالدىن تارتىپ جەنۇبقىچىلىك بولغان ئارىلىقتا ھېچقانداق بىر پاسپورت ياكى چېگرا يا يول خەتى دېگەن نەرسە كەتمەيدىغان، مانا ھەممىسى قانداقكى ئۆزىمىزنىڭ ئامەلىسىگە بارغاندەك نەگە بارساق بارالايدىغان بىر ھالەتتە خاتىرجەم، تىنچ ھالەتتە ياشىغان. قاچانكى قۇرئاننىڭكى، ھەدىسنىڭكى، سۈننەتنىڭكى يولىدىن ئېزىپ كەتتى. ئېزىپ كېتىشنىڭ ئۆزى ھەر خىل ئەمدى. ناماز ئوقۇيدۇ، زادى ئۇ توغرا. زاكات بېرىدۇ، ھەج قىلىدۇ، روزا تۇتىدۇ. زادى بۇ ئىسلام دىنىمىزنىڭ سىمۋول شەكلىدىكى، بۇ بەلگە شەكلىدىكى، ھە، ما بەلگىنىڭ ئۆزى شۇنداقلا قاراپ، سىمۋولغا قاراپ، ھە، ما ئادەم مانداقكەن دەيدىغانكى بىر نېمە ئالامەت. شۇنىڭ ئۈچۈن بۇ نېمىدە بەكىتىلدى، ئۇنى پەرز دەپ بەكىتتى. ئۇنى قىلىسىز. ئۇنىڭدىن كېيىن سىز ئۇ ناماز ئوقۇدۇم، ما قىلدىم، قۇرئان ئوقۇپ قويسام بولدى، ئىشىڭىز يوق، ئۇ بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن نېمە؟ ئاساسەن سىز شۇ ئىدېئولوگىيەنىڭكى ئۆزىنى، قۇرئان بىلەن ھەدىستىن ئىبارەت بولغان بۇ ئىدېئولوگىيە، بۇ قانۇن تۈزۈمنىڭ ئۆزىنى جەزمەن پۈتۈن خەلقلەرنىڭكى كوللېكتىپ شەكىلدىكى ئەمەل قىلىدىغان، شۇ بىر يېتەكلەيدىغان ھالەتكە ئەكېلىسىز. يەنى دۆلەت قۇرىسىز، دۆلىتىنى مۇستەقىل قىلىسىز دېگەن شۇ گەپ بولىدۇ. ئەمدى مۇشۇ ئىشنى قىلىپ بولالمىغاندىن كېيىن، يەنى كەمتۈك، ئەمەل قىلمايدۇ ئەمەس، كەمتۈك دېگەندەك لاياقىتى بولمىغان گەپ. بىر ئىككى يۈز يىلدىن ياقى. شۇڭا بۇ كېتىپ قالدى. كېتىپ بۇنىڭكى ئورنىغا مانا ئەشەددىي كاپىرنىڭ قولىغا ئۆتۈپ، مانا مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى كۆرمىگەن، بولۇپمۇ بىزنىڭكى رايونلىرىمىزدىكى ئۇيغۇر خەلقىمىزنىڭكى تارىختا كۆرۈپ باقمىغان ھېچقانداق بىر مىللەت مۇشۇنداق ئازاب-ئوقۇبەتكە خارلىق، مۇشۇنداق بىچارە زۇلۇمنىڭ ئىچىدە نېمە قىلىۋاتىدۇ، ياشاۋاتىدۇ. توغرا، بىز ناماز ئوقۇدۇق، ناھايىتى مەسچىتكە بېرىپ كەتتۇق، ۋاي بالىلىرىمىزنى ئوقۇتۇپ كەتتۇق، ھاپىز قىلدۇق. بۇ ئۇنىڭ بىلەن يەتمەيدۇ-دە ئەمدى. ئەگەر دىننىڭ ئۆزى شۇ دېسە، بۇ خاتا چۈشىنىدۇ. دىن ئۇ ئەمەس. دىن ئۇنىڭكى نېمىسى؟ بىر قىسمى. يەنە بىر قىسمى ئەمەل قىلمىغان گەپ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدىمۇ مانا ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇئمىنلارغا مانا قانداقكى ئاللا تائالانىڭكى ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالامنى قۇرئان بىلەن ھىدايەت قىلغاندەك، مانا ھۇدى قۇرئاننىڭ سەۋەبى بىلەن ھىدايەت قىلغاندەك، سىلىنىمۇ شۇنداقچۇ ھىدايەت قىلىدۇ. ئانداق بولغاندا قۇرئانغا رەسمىي قوبۇل قىلىپ ئەمەل، يۈز يۈز ئەمەل قىلىڭلار. يېرىم يارتىچۇ ئەمەس دەيدۇ. مۇشۇنداق قىلساڭلار شۇنداق بولىسىلەر دېگەن گەپ. ئېھسان دېگەن شۇ. ئەمدى يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن ئابباس. قۇچاقلىدى مېنى ئۆزىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىگىچۇ قوشتى، يەنى سىقىپ ئۆزىگىچۇ تارتتى. ئەمدى شۇنداق، يەنى كىچىك بالا، كىچىك قوچاننىڭ ئۆزىدە شۇنداق ئۆزىگە تارتىپ، قۇچاقلاپ مۇشۇنداق قىلدى. قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاللاھۇممە ئەللىمھۇل كىتابە دەپتۇ. ئى ئاللا، بۇ ئىبن ئابباسقا كىتابنى ئۆگەتسىلە دەپتۇ. يەنى كىتاب نېمە؟ قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىمنى ئۆگەتسىلە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا كىچىك ۋاقتىدا ئالاھىدە قۇچاقلاپ تۇرۇپ، بۇ گەپنى دېگەندىن كېيىن، بۇ يەردە ئۆگەتسىلە دېگەن گەپ ئۆگىنىپ قويۇش قۇرۇق ئەمەس. بۇ نېمە؟ ئۆگىنىش ئىسلام دىنىمىزدە نەزەرىيە دېگەن بىر نەرسە يوق. بۇنى ئوقۇپ قويىمىز، ئاندىن كېيىن مۇنداق قىلىمىز دېگەن يوق. سىز ئوقۇش بىلەن بىرلىكتە ئەمەل قىلسىز، بۇ رەسمىي ئىلىم بولىدۇ. دىنىي ئىلىم دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ؟ ئىسلام دىنىمىزنىڭكى مەلۇماتى ۋە دىنىي ئىلىم دېگەن گەپ ئەمەلىيەتتىن خالىي بولغان، ھازىرقى قۇرۇق نەزەرىيەدىكىدەك خىيالىي بىر نەرسە ئەمەس. بۇ ئىسلام دىنىمىزدىكى قانداق بىر، مانا، تەلىمات، ھەر قانداق بىر ئەمەل بولىدىكەن، جەزمەن ئۇنىڭكى شۇ، ئۇ ئادەم چۈشەنگەن باشقا، ئۇنىڭ ئەمەلىيىتى كېرەك. ئەمەلىيەتتە بولمىسا، ئۇ نېمە ئەمەس، ئۇ ئىلىمچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇغا كىتابنى ئۆگەتكىن دېگەن ئۆزىنى ھەرگىز كىتابنى بىلىپ قويۇپلا، قۇرئانى كەرىم مۇنداق دەپتۇ دەپ قويۇپلا، ھازىرقىدەك، بەزى ئىنسانلاردەك. مانا مۇنداق بۇ دېگەن ئىرادە قىلغانلىق ئەمەس. بۇ يەردە نېمە قىلغان؟ كىتابنى ئۆگىنىش بىلەن بىرلىكتە ئۇنى ئەمەل قىلىش. ئەمەل قىلىش ئارقىلىق ئاندىكى كىتابنى رەسمىي ئۆگەنگەن بولىدۇ. بولمىسىچۇ، ئۆگەنگەنچۇ بولمايدۇ. ئۇنى ئۇنداق بولۇپ قالغان ۋاقتىدا، مانا يەھۇدىي ئاشۇ كىشىلەرگە ئوخشاش بولۇپ قېلىپ، ئۇ چاغدا كىتاب بار، ئۇنىڭغا ئەمەل قىلغىلى بولمىغاندىكىن، شۇ بىلەن قانداق بولىدۇ؟ مەسەلۇ لەزىنە ھۇممىلۇ تەۋراتە سۇممە لا يەھمىلۇ دېگەن ئاشۇ ئايەتكە ئاساسەن بولۇپ قېلىپ، ئاللانىڭ لەنىتىگە ئۇچرايدىغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا مۇشۇنداق شۇ دۇئا قىلغان گەپ. يەنى بۇ دۇئانىڭ ئۆزىمۇ مەن ئالاھىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شەخسىي ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇغا مۇشۇنداق كۆيۈنۈپ، مۇشۇ دۇئانى شۇ قىپتۇ. يەنى دېمەك، بۇ نېمە دېگەن گەپ؟ شۇ قۇرئان بىلەن، ئاشۇ قۇرئاننىڭكى ئۆزى، كىتابنىڭ ئۆزىچۇ ئېسىلىدۇ، ئەمەل قىلىدۇ، ئەمەل قىلغۇدەك قىلغىن دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالاھىدە بۇ ئىشقا نېمە قىلغان، تەلىمچۇ بەرگەن. دېدى مۇتەمىر، ئاڭلىدىم مەن ئەۋف دېگەن ئادەمدىن شۇنداق دەپ جەزمەن، ئابا مىنھال، ھەدىس بايان قىلىپ بەردى، بۇ ئابا مىنھال، شۇ ئۆپكەن، شۇنداق دەپكى جەزمەن ئابا مىنھال، مەن ئاڭلىدى ئەبۇ بەرزەتىل ئەسلەمى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. سابىت. دېدى بۇ ئادەم، جەزمەن ئاللا تائالا سىلىنى بىھاجەت قىلدى. ياكى سىلىنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ نەئەشە دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يەنى، سىلىنى، شۇنىڭ بىلەن كۆتەردى. نەئەشە دېگەن گەپ كۆتەردى. سىلىنى شۇ بويىچە ناھايىتى ئۈستۈن، يۇقىرى دەرىجىدىكى ئاشتاق بىر مىللەت خەلقچۇ قىلدى. نېمىنىڭ سەۋەبى بىلەن؟ ئىسلامنىڭ سەۋەبى بىلەن ۋە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سەۋەبى بىلەن شۇنداقچۇ قىلدى. مۇشۇنىڭ بىلەن قاندىكىن، يەنى دېمەك، سىلىنى يۇقىرى مەرتىۋىگە ۋە سىلىنى باشقا بىرلەرنىڭكى قانۇن ياكى تۈزۈم ياكى ئىدېئولوگىيەسى ئېلىشتىن، ئېلىپ شۇ بويىچە ئەمەل قىلىشتىن سىلىنىڭكى ئۆز ئالدىدا قۇرئان ۋە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىچۇ، ئۇنى بىھاجەت، ئۇنىڭ ئېھتىياجى چۈشمەيدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە، بۇ قۇرئان بىلەن مۇھەممەد ئەلەيھىسسالام سۈننىتى سىلىنى خارلىقتىن، پەسلىكتىن، قۇللۇقتىن، بىچارىنىڭ ئۆزىدىن ئۇنى كۆتۈرۈپ، ئەڭ يۇقىرى دەرىجىگە چىقىرىپ، دۇنيا خاراكتېرلىك بىر خىل نېمە قىلدى، بۇنى سىياسىي كۈچچۇ قىلدى. قانداق قىلغاندىكىن، شۇ ئۆمەر رەزىياللاھۇ ساھابىنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە، يەنى ئىككى ئىمپېرىيەنىڭ ئۆزىنى ۋەيران قىلىپ، بۇ ۋەيران قىلىپ، بولۇپمۇ بىرسىنىڭ ئۆزىنى، ئۇنىڭدىن كېيىن مانا بۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى ئۆزىدىن ئىسلام ئەرەبلەرنىڭ ئۇ يەردىن ئۇنى سۈرۈپ چىقىرىپ، ئۇنىڭدىن كېيىن پەلەستىننى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ تەھدىت قىلىپ، ئاندىن كېيىن بىر قانچە يىلنىڭ ئاخىرىدا ئۇ ئىمپېراتورنى يوقىتىۋەتتى. مانا مۇشۇ نېمە بىلەن بولدى؟ قانداق ئامىل؟ مانا مۇشۇ قۇرئانى كەرىم، رەسۇلۇللانىڭ سۈننىتىگە ئەمەل قىلىش بىلەن بولدى. خوش، ئەمدى بىزچۇ؟ بىزدىمۇ بولدى. بىزدىمۇ بولدى. بولۇشنىڭ ئۆزى، مانا بۇ 200 يىلنىڭ ئالدىدا، 1870 نەچچە يىلدىن تارتىپ، شۇ ھېلىقى زۇزۇڭتاڭ دېگەن شۇ كاپىر باستۇرغاندىن تارتىپ، ئۇنىڭدىكى خەلقىمىزنىڭ ئۆزى ئۇ يەردىكى ئۇنىڭ ئالدىدىكى سەدىيە خانلىقى دېگەندەك ئۇلارنى چۈشۈرۈپ، شۇ ئوتتۇرىدا جاھالەت قالدۇرۇپ، خەلقىمىزنىڭ ئۆزىنى بىر-بىرسىگە ئۇرۇشقا سېلىش ئارقىلىق، ئاق تاغلىق، قاق تاغلىق، تاغلىق دەپ، ئۇندىن كېيىن خۇراپىي ئېتىقادتىكى كىشىلەرنىڭ ھوقۇقىنى تۇتقۇزۇپ، شۇنىڭ بىلەن ئۇ خوجا، بۇ خوجا دېگەن ئاشتىك سەۋەبلەر ئۇنىڭدىن كېيىن ئەسلى ھوشىغىچۇ كېلەلمىدى. كېلىش ئېھتىمال بولغان ئاشتاق بىر ئىككى قېتىم، ئۈچ قېتىم بولغان بولسىمۇ، لېكىن ئۇ ئىشنىڭ ئۆزىگە مىللىتىمىزنىڭ ئەھۋالى شۇنداق بولغاندىكىن، شۇ ئېتىبار بىلەن ئۇ ئىشنىڭكى ئۆزىنى ئەمەلگە ئاشۇرالمىدى. يەنە شۇ نېمە دېگەن بولدى يەنە؟ يەنە شۇنداق ھالەتتە تۇرۇپمۇ؟ مانا دىنىمىز بىر، ئىلاھىمىز بىر، مۇھەممەد ئەلەيھىسسالام بىر، قۇرئانىمىز بىر، ھەممىمىز ئېتىقاد ئەھلى سۈننە ۋەل جامائە. ھەتتاكى مەزھەپ ئېتىبارى ھەنىپىي. شۇنداق تۇرۇلغان، بۇ قىلىۋاتقان زۇلۇمنىڭ ئىزى پەۋقۇلئاددە ھېچقانداق بىر يەردە يوق. مانا مۇشۇنداق جىق ئامىللار تۇرسىمۇ، ئۆز ئىچىمىزدە بىر-بىرىمىزگە بىرلىشەلمەيدىغان، ھەر ئادەم ئۆزىنىڭكى خاھىشى بويىچە ئىش قىلىدىغان، داۋا قىلىدىغان مۇشۇنداق بىر نەرسە بولغاندىكىن، مانا ئۆز ئىچىمىزدە خائىن، مۇناپىق، جاسۇس ئاشتاق چىققاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بىزچۇ مۇشۇنداق كۈندىچۇ قالدۇق. ئەسلى قۇرئان ھەدىس مۇنداقچۇ خالىمايدۇ. ئۇنداق بولۇڭلار، كاپىرلارنىڭ قولى ئاستىدىچۇ ياشاڭلار، خار ياشاڭلار، ئاشۇنداق بىچارە قۇلۇپ ياشاڭلار دېمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز نېمە پەرز قىلدى؟ جىھاد. يەنە ئابدۇللا ئىبن دىناردىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يازدى. ئابدۇللا ئىبن ئۆمەر، يەنى ئابدۇلمەلىك ئىبن مەرۋانغا، مانا ئالدىنقى دەرسىم ئۆتۈپ كەتتى. بەيئەت قىلدى بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر، ئابدۇلمەلىك ئىبن مەرۋان. ئەمدى ئابدۇلمەلىك ئىبن مەرۋان ھېلىقى مۇئاۋىيە، يەزىدنىڭكى ئوغلى بولغان مۇئاۋىيە ئۆلگەندىن كېيىن بۇ ئادەم نېمە بولىدۇ؟ مانا پادىشاھ بولىدۇ. ئۇمەۋىيە خەلىپىلىكنىڭ ئۆزى. بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە ئادەمنىڭ ئۇنىڭغا بەيئەت قىلىپ قالغاندىن كېيىن، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ يەردە بارالمايدىكەن. بارالماي شۇ خەت ئەۋەتىدىكەن. خەت ئەۋەتىش ئارقىلىق نېمە دەيدىكەن دېسە، ئىقرار قىلىمەن مۇشۇنىڭغا. يەنى قانىغا، ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭكى خەلىپە بولغان ئىشىغا، مانا ئۇنىڭكى گېپىنى ئاڭلاشقا ۋە ئۇنىڭغا ئىتائەت قىلىشقا مەن نېمە قىلىمەن؟ ئىقرار قىلىمەن. ئۇنى ماقۇل دەيمەن. بۇنداق قىلىشىم نېمىگە ئاساسەن بولىدۇ؟ ئاللانىڭكى سۈننىتى ۋە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە ئاساسەن بولىدۇ. ئاللانىڭكى سۈننىتى نېمە؟ بۇ يەردە سۈننەتكە ئاللانىڭكى، بىزدە بار سۈننەت ئەمەس. ئاللانىڭكى قانۇنى بولغان نېمە؟ قۇرئانى كەرىم. بۇ نېمە؟ قۇرئانى كەرىم مۇراد. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى سۈننەت، بىز دەۋاتقان سۈننەت. مانا مۇشۇنىڭغا ئاساسەن بولىدۇ بۇ. بولۇشنىڭ ئۆزى مانا بەيئەت قىلىپ، مۇشۇ نېمە دېسە سىز ئاڭلاپ، مۇشۇنداق بويسۇنۇپ ئىتائەت قىلىشنىڭ ئۆزى فيما استطعت. مېنىڭ كۈچۈم يەتكەن قەدەر. كۈچۈم قانىغا يېتىدۇ. شۇ ۋاقىتتا ئۇنىڭ گېپىنى ئاڭلايمەن، ئۇنىڭغا بويسۇنىمەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە كۈچۈم يەتمەيدىغان نەرسىنىڭ ئۆزىگە تاغنى يۆتكە دېسە، ئۇنىڭغا بولمايدۇ. ياكى ھارام نەرسە بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى بولمايدۇ. ئىسلام دىنىمىزدا ئېنىق قىلىپ ھارام قىلىپ بەركەتكەن نەرسە ئۇنىڭغا بۇيرۇپ قالغان بولسا، ئۇنىڭغىچۇ قىلمايمەن، ئۇنىڭغا بويسۇنمايمەن. مەن مۇشۇنىڭغا نېمە قىلىمەن؟ مەن بەيئەت قىلىمەن دەپ بەيئەتچۇ قىپتىكەن. ئۇنداق بولغاندىكىن شۇ ئابدۇللا ئىبن ئۆمەردەك شۇ كاتتا ساھابىنىڭ ئۆزى، مانا بىر پادىشاھنىڭ ئۆزىگە، خەلىپىنىڭ ئۆزىگە بەيئەت قىلىشتا نېمە دەپتۇ؟ قۇرئان ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننىتىگە ئاساسەن دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن، قانداقكى بىر ئادەمنىڭكى شەخسىي ئىشىنىڭ ئۆزى قۇرئان سۈننەتكە ئاساسەن بولغاندەك ۋە ئۇنىڭدىن يۇقىرى بولغان مانا ئاشۇ سىياسىي ئىش، مانا سىياسىي ئىشنىڭكى ئۆزىمۇ بىر باشلىقنى بەكىتىش، ئۇنىڭغا ئەگىشىش، ئەگەشمەسلىك ئىشى نېمىگە بولىدۇ؟ قۇرئان سۈننەتكە ئاساسەن بولىدۇ. ئۇ چاغدا بىزدە ئىبادەتىمىز شەخسىي ياكى كوللېكتىپ كىچىككىنە بىر جامائەت بولۇپ، مەسچىتنىڭ ئىچىدە بولۇپ، ئۇنىڭدىن باشقا ئىشنىڭ ئۆزى، مانا ھوقۇق تۇتقان چوڭ ئەمەلدارنىڭ ئۆزى، ئۇنىڭ بىلەن كارى يوق، ئۇنداق ئىشچۇ بولمايدۇ. نېمە ئۇنداقچۇ ئىش يوق. دېمەك، مانا مۇشۇ يەردىكى ئايەت، شۇنىڭدەك مانا بۇ ئوقۇلغان تۆۋەندىكى بىر قانچە ھەدىسنىڭ ئۆزى بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى جەزمەن قۇرئانى كەرىمنى ۋە ھەدىس رەسۇلۇللانىڭكى ئۆزىنى ئۇنى رەسمىي قوبۇل قىلىپ، ئوقۇپ، چۈشىنىپ، شۇ بويىچە ئەمەل قىلىش بەك نېمە ئىكەن، مۇھىمكەن. ئۇ نېمە؟ پەرز. تېخى پەرزدىنمۇ يۇقىرى بىر ئىش بۇ. ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق مەن مۇئمىن دەپ قويۇپ، ئۇنىڭغا ئالماي تاشلىۋاتسا نېمە بولغان بولىدۇ ھازىرقى كۈنىمىزدە؟ مەن قۇرئان ھەدىسكە ئىشىنىمەن دەپ تۇرۇپ، ئۆزىنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتلىكى قانداق قىلىپ بېرىدىغان مۇھىم بىر كىتاب، ھەم ھېچقانداق بىر نېمەتكە ئوخشىمايدىغان بىر كىتابنى ئاپىرىپ، مەن شۇنىڭكى مېنىڭ كىتابىم دەپ قويۇپ، ئۇنىڭكى ئىچىدىكى نېمە ئىكەنلىكىنى بىلمىسە، ئۇ ھەدىسنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەي مۇشۇنداق ئۆتۈپ كېتىپ، ئۇ ئانداق تۇرامدۇ، خارلىنىپ تۇرامدۇ، ئەمەل قىلماي ئاشۇنداق ھاقارەتلەپ، كەمسىتىپ تۇرامدۇ؟ مانا مۇنداق قىلسا ئۇ ئادەم نېمە دېگىلى بولىدۇ چاغنىڭ ئۆزىدە؟ ھە، قۇرئاننى كۆيدۈرۈۋاتسىما، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھاقارەتلىسىما، سۈننەتنى ئانداق ئۇ دېگەن توقۇلمىلىسىما، ھە، ئۆزىنىڭ ئەركىنلىكى، دىنىي ئىشى مېنىڭ كارىم يوق، ما مىللەتنىڭ ئىشى دېسە ئۇ بولامدۇ؟ مانا مۇشۇنداق ھالەتكە ئەكىپ قويغان گەپ بىزنى. شۇڭا ئانداق قانداق بولىدۇ؟ ئاشۇنداق مانا بىر تۈركۈم مەلۇم ئىنسانلارنىڭ سەۋەبىدىن ئاللانىڭ غەزىپى كەلگەن ۋاقتىدا ئۇنىڭغا كەلمەي، ئانا ئومۇم مىللەتكە كېلىدىغان گەپ. شۇڭا مۇشۇنداق جاپانى تارتىۋاتقان گەپ. باب قول النبي صلى الله عليه وسلم: بعثت بجوامع الكلم. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بعثت بجوامع الكلم دېگەن سۆزنىڭكى بابىدۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىسنىڭ ئۆزى شۇنداق دېگەن، تۆۋەنكى ھەدىستە، باشقا مۇھەددىس ئالىملار رىۋايەت قىلغان ھەدىسىدە، مېنى ئاللا تائالا جاۋامىئۇل كەلىم بىلەن نېمە قىلدى؟ ئەۋەتتى، پەيغەمبەر قىلىپ. يەنى جاۋامىئۇل كەلىم دېگەن گەپ، ئاللا تائالا مېنى گەپ ناھايىتى نېمە؟ قىسقا. ئۇنىڭكى مەزمۇنى پەۋقۇلئاددە نېمە؟ جىق. شەرھىسى، شەرھىسى نېمە قىلمايدىغان، تۈگىمەيدىغان، ھەر سەۋىيەدىكى ئىنسان ئۇنىڭدىن پايدىلىنالايدىغان. مانا ئەڭ يۇقىرى ئىنساننىڭ ئۆزى ئۇ دېڭىز ئىكەنلىكىنى بىلىدىغان مۇشۇنداق بىر سۆز بىلەن مېنى نېمە قىلدى؟ ئەۋەتتى دېگەن بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزى بار. بۇ سۆزنىڭ ئۆزى قاۋۇ؟ بەزى ئۆلىمالار بۇ يەردىكى جاۋامىئۇل كەلىمنىڭ ئۆزى قۇرئانى كەرىم. چۈنكى قۇرئانى كەرىمنىڭكى لەپزىسى فەۋقۇل نېمە؟ لەپزىسى ناھايىتى قىسقا. ئەمما ئۇنىڭكى ئىچىدىكى مەنىنىڭ ئۆزى ناھايىتى نېمە؟ جىق. جىق بولغانلىقىنى ھازىر كۆرۈۋاتىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدىن كېيىن ساھابىلەرنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە تەپسىر قىلغان تارتىپ، ھەتتا ساھابىلەرنىڭ نېمىسى بار؟ تەپسىرى بار. شۇ ۋاقىتتا تارتىپ كۈنىمىزگە كەلگۈچىلىك مانا مۇشۇ قۇرئاننىڭكى ئۆزىنى ھەر دەۋر، ھەر يەرنىڭكى ئۆزىدە، ھەر زاماندا، ھەر ماكاندا نېمە قىلىدۇ؟ مانا تەپسىر، نەچچىنى تەپسىر قىلىپ، ئاشۇنداق ئۆتۈكلۈك. يەنە شۇنداق قىلسىمۇ، ئۇ تەپسىر ئۆزى، ئۇ قۇرئانى كەرىمنىڭ مەنىسىنىڭ ئۆزىنى مەزمۇن تۈگىتەلمەكلىك. مانا ھازىر يەنە باشقا مۇھەددىس ۋە شۇنىڭدەك مۇپەسسىر ئالىملار يېڭىدىن چىقىپ، يەنە تەپسىرچۇ يېزىۋاتىدۇ. دېمەك، قۇرئاننىڭكى لەپزىسى نېمە؟ ناھايىتى قىسقا. ئۇنىڭكى مەنىسى نېمە؟ ناھايىتى جىق. شۇ ئېتىبار بىلەن قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى مانا ئاشۇ ۋاقتىمىزدا ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن، ئەرەب تىلىنىڭكى بالاغەت جەھەتتە ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن بىر دەۋرنىڭ ئۆزىدىكى، ئاشۇ دەۋرنىڭ ئۆزىدىمۇ شۇ ئىنسانلارنىڭ ئۆزى ئەقلىنى ھەيران قالدۇرۇپ، بۇ سۆز بۇ ئادەمنىڭ سۆزى ئەمەس. بۇ يا ئىنساننىڭ سۆزى ئەمەس بۇ. جەزمەن يەنە بىر نەرسىنىڭ ئۆزى سۆزى دەپ، ئاللانىڭ سۆزى دېگىلى ئۇنىماي، بىردەم شەيتاننىڭ، بىردەم جىننىڭ، يەنە بىردەم سېھىر قىلدى بىزنى. مۇشۇ كۆزىمىزنى، ئەقلىمىزنى بۇ ھېلىقى سېھىر قىلىپ مۇشتاق بوياپ، مېنى ئالداپ مۇشتاق قىلىۋاتىدۇ مۇھەممەد دەپ ئاشتاق دېيىشتىكى سەۋەبچۇ مانا مۇشۇ. شۇنىڭ ئۈچۈن ئاشتاق بولغانلىقى ئۈچۈن قۇرئانى كەرىم بىر قانچە يەردە مانا قۇرئانى كەرىم ساڭا ئوخشايدىغان، سېنىڭ ئىچىڭدە تۇغۇلغان بىر ئادەم بولغان مۇھەممەد ئەلەيھىسسالام مانا. سەن ئۇ ئاتا-ئانىسى كىم ئۇ، ئۇ قانداق چوڭ بولدى سەن بىلىسەن. مۇشتاق بىر ئادەمنىڭ ئاغزى ئوقۇمىغان، ھېچقانداق ئېلىپتىن سۇنىڭ ئوغۇنى ئوقۇمىغان بىر ئادەم. ئوقۇمىغان ئادەمنىڭ ئۆزىدىن بۇ گەپنىڭكى ئۆزى چىقىپ، سېنى ھەيران قىلىۋاتسا، بۇنى ئىشەنمەيۋاتىسەن. مانا بۇ سەن كۆرۈۋاتىسەن، بۇ ساڭا ئوخشاش ئىنسان. ھەققاسىڭ مانا ئاشۇ ۋاقىت ئۆزىدە ئەڭ كاتتا. شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدا شۇنداق بىر ئىش داۋاملىشىپتىكەن. ھەر يىلى ئۈچ-تۆت قاتا مانا ئاشۇ، شۇ ھېلىقى پۇئار دەيمىز ھازىرقى مانا تۈركچىدە. يەنى نېمە ئۇ؟ يەنى ئۇيغۇرچىنىڭ ئىچىدە ئاشۇ ھېلىقى چوڭ بىر بازار ئەمدى. چوڭ بىر نېمە ئۇ؟ يەنى بىر پائالىيەت. شۇ پائالىيەت قىلىدىكەن. شۇ پائالىيەتنىڭ ئۆزىدە يىل بويى ئاش بىچارە ئەرەبلەرنىڭ ئۆزى ئاش شېئىر دائىم تەرەققىي قىلغان ۋاقىت ئەمدى. ئادەتتە نورمال ئىشنىڭ ئۆزى شېئىر بىلەن ئوقۇيدىغان. شۇ ۋاقىتتا شېئىرنىڭ ئۆزى ئەڭ كىمنى ئەڭ يۇقىرى يەتسە، ئەڭ يۇقىرى ئادەمدە مۇكاپات تازا بېرىدىغان ۋاقىت ئىكەن. شۇ ۋاقىتتا دەل قۇرئانى كەرىم چۈشكۈلۈك. چۈشكەندىكى شۇ ۋاقىتتا شۇ ئادەم خىتاب قىلدى. ئۇنداق بولسا قۇرئان، سەن ئاللانىڭ سۆزى دېمەي، مۇھەممەدنىڭ سۆزى دەۋاتساڭ دەپ باقايمسەن؟ فەئتۇ بىسۇرەتىن مىن مىسلىھى دېگەن ئايەتچۇ چۈشىدۇ. ئۈچ-تۆت خىل ئايەت چۈشىدۇ. بىر ئايەتنى كەلتۈرۈپ باق، بىر سۈرىنى كەلتۈرۈپ باق، يا يېرىمىنى كەلتۈرۈپ باق دەپ. ئۇنى نېمە قىلىدۇ؟ كەلتۈرۈپ باققىنىمىزدا ئۇرۇنۇپ باقىدۇ. لېكىن ئۇنىڭكى لەپزى باشقا، مەنىسى باشقا. لەپزىنى كەلتۈرۈپ مەنىسى بىلدۈرەلمىگەن، مەنىسى بىر نەرسە يوق. شۇڭا ئۇلار مات بولۇپ ئاخىرىدا نېمە دېدى ئۇلار؟ ھە، بۇ ساھىر جادۇگەركەن ئەمەسمۇ بۇ؟ سېھىرۋازكەن بۇ. بىزنىڭكى كۆڭلىمىزنى مۇشۇنداق، مانا بىزنىڭ پىكرىمىزنى مۇشۇنداق، ئاياللىرىمىزنى، كىچىك بالىلىرىمىزنى مۇشۇنداق ئالداپ، جادۇگەرلىك قىلىپ، ئۇنى مۇشۇنداق ئازدۇرۇپ، ئۆزىنىڭ دىنىغا ئەكىرىپ كېتىپ بارىدۇ دېگەن گەپنى چۇ قىلدى. مانا مۇشۇ ئېتىباردا شۇ بۇ يەردىكى جاۋامىل كەلىم. مانا مۇشۇ مۇراد دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى تۆۋەن ھەم دەيمىز. ئەمدى يەنە بىرسى جاۋامىل كەلىم دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزى گەپ قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە گېپى ناھايىتى قىسقا. ئۇنىڭكى مەزمۇنى نېمە؟ ناھايىتى جىق. مەزمۇن بەك جىق. مانا شۇنداق بولغانلىقى ئۈچۈن ھازىر مانا تارىختىن بۇيان سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم، تىرمىزى، نەسەئىي دېگەن 20 نەچچە توم، 30 تومغا يېقىن بولغان ئاشۇنداق كىتابلارنى ئوقۇپ، مانا ئۇنىڭغا مانا ھەر ئەسىرنىڭ ئۆزىدە ھەر تەرەپتە شەرھ قىلىپ، مۇشۇنداق قىلىۋاتقان مۇھەددىس نېمىلەر بار، ئالىملىرىمىزچۇ بار. تۈركۈم-تۈركۈملەپ چىقىۋاتقان. مانا بۇلار شەرھ قىلىپ بۇنىچۇ تۈگىتەلمىدى. يا تۈگەتتى ئەمەس، تۈگەيدۇ. لېكىن ھەر دەۋرنىڭ ئۆزىگە لايىق ماسالەتچۇ ئۇنىڭ قالىدۇ، شەرھلەۋاتىدۇ. يەنى بۇنىچۇ دېمەكچى ئەمدى. ئەمدى بۇ يەردە جاۋامىل كەلىم دېگەن گەپ، يەنى بىل كەلىماتىل جامىئەتى دېگەن گەپ بولىدۇ. جاۋامى دېگەن گەپ بولىدۇ. يەنى جامىئۇل مەسچىت دېگەندەك بۇ ھېلىقى نېمىنىڭكى ئۆزىنى، نەھۋىي قائىدىنىڭكى ئۆزىدە سۈپەتنىڭ ئۆزىنى مەۋسۇپقا ئىزاپە قىلساق نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. قانداقكى نېمە دەيمىز؟ جامىئۇل مەسچىت. جامى دېگەن نېمە؟ سۈپەت، ئەل مەسچىت دېگەن مەۋسۇپ. يەنى نېمە دېگەن گەپ؟ جامى مەسچىت دېگەن گەپ. يەنى مەسچىتكە توپلىغۇچىدى ئۇ مەسچىت دېگەن ئىسىم پائىل. پۈتۈن جامائەتنى ئەشەدە توپلايدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەنى مەسىلە نېمە؟ كەلىمۇن دېگەن گەپنى ئۆزى نېمىنى؟ كەلىمەتۇنىڭ جەمئىيسى ياكى بولمايدۇ، كەلىمۇنىڭ جەمئىيسى بولۇپ كالامات، كەلىمات بولىدۇ ئەمدى. مانا كەلىمىلەر جەمئىي بولدى. بىل كەلىمىل، بىل كەلىمىل نېمە؟ جاۋامىئى ياكى جامىئاتى ياكى جامىئاتى. يەنى بىر سۆزلەر بىلەنكى ئۇ جۇغلىغۇچى ئىدى ئۇ سۆزلەر. نېمە جۇغلىغۇچى؟ ئۆزى لەپزى قىسقا، مەنىسى جىق مەنىنى جۇغلىغان مۇشۇنداق نەرسە ئاللا تائالا مېنى نېمە قىلدى؟ ئەۋەتتى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنە سەئىد ئىبن ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى دەيدۇ. بۇئىستۇ، ئېبىرىلدىم مەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېبەرگەن كىم؟ بۇنىڭ پائىلى مەھزۇپ. ئاللا تائالا مېنى ئەۋەتتى دەيدۇ. پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى. مېنى نېمە بىلەن؟ جاۋامىل كەلىم بىلەن. لەپزى قىسقا، مەنىسى جىق. مۇشۇنداق گەپ قىلىدىغان، مۇشۇنداق نەرسە ئەۋەتتى. ۋە ياردەم قىلىندىم ماڭا قورقۇنچ بىلەن. ياردەم قىلدى ئاللا تائالا ماڭا نېمە قىلىش بىلەن؟ قورقۇتۇش بىلەن. رەئەبە يەرئۇبۇ رۇئب دەيدۇ، قورقۇتۇش. يەنى خەۋپ دېگەن مەنىدە. يەنى ئاللا تائالا ماڭا مېنىڭكى دۈشمەنلىرىم ئۆزى ئۇنىڭكى قەلبىگە قورقۇنچنى سېلىپ، ئاندىن كېيىن مەدىنەم كېلەلمەيدىغان، ئۇنى قاچىدىغان مۇشۇنداق ھالەتتە نېمە قىلدى؟ ئاللا ماڭا ياردەم قىلدى دەيدۇ. مانا بۇمۇ ئاللانىڭ نېمىسى ئۇ؟ ياردەم. ئىللاكى ئەشەدە، ھېلىقى قورال بىناسى كىرىپ ئەمەس. ئاللانىڭ ياردىمى ئۈچۈن ھەر خىل بولىدۇ. مانا مۇشۇنداق چوقۇم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى يالغۇز بىر پەيغەمبەر. ئۇنىڭدىن باشقا كېيىنكى دەۋرىمىزدە بىر قانچە ئادەم مۇسۇلمان بولدى. ئىسلامىي دۆلەتنى قۇردى. قۇرغان ۋاقتىمىزدا ئاشۇ دۇنيانى باشقۇرۇۋاتقان ھەر لۈكچەك نېمىلەر بار، دۆلەتلەر بار. ئۆزىمىزنىڭ دىنى دەپ دىن ئۈچۈن كۈرەش قىلغان. ئاشۇ ئادەملەرنىڭ ئۆزى ئۇ يەرگە بېرىپ باستۇرۇپ كېلەلمىدى. قورقۇپ. ھە، پەيغەمبەر بولسا بىزنى ئۆلتۈرۈۋاتىدۇ. جەزمەن ئۇنىڭغا، مانا بۇنىڭكى ئىگىسى بولغان ئاللانىڭ ئۆزى بىزنى ۋەيران قىلىۋاتىدۇ دەپ ئاشۇ يەرگە كېلەلمەقلىك. ھۇجۇم قىلىش ئۈچۈن كېلەلمەقلىك. ھازىرچۇ؟ ھازىر مۇسۇلمانلارنىڭكى ئاشۇ قەلئەسىنىڭ ئۆزىدە شۇنداق ئىش بولۇپ قالسىمۇ، نەچچە مىڭ كىلومېتىر يىراق كاپىرنىڭ ئۆزى يۈگۈرۈپ كىرىپ، ئاشۇ كۆزگە ئىلماي ئاپىرىپ ئايەت ئۇرۇپ، ئۆلتۈرۈپ، ۋەيران قىلىپ، مۇستەھكەم قىلىۋاتىدۇ. قانداقكەن؟ بىزگە ياردەم قىپتىمۇ؟ ۋە شۇ ئارىدىكى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئۇخلاۋاتىتتىم. شۇنداق ئۇخلاۋاتىتتىم. كۆردۈم مەن ئۆزەمنى چۈشۈمدە. كەلتۈرۈپتۇ مەن، يەنى كەلتۈرۈپتۇ بىر پېرىشتە زېمىننىڭكى خەزىنىلىرىنىڭكى ئاچقۇچلىرىنىچۇ ماڭا كەلتۈرۈپتۇ. زېمىن يەر شارىدىكى پۈتۈن بايلىقنىڭكى ئاساس، ئاچقۇچ دېگەن گەپ، يەنى ئۇنىڭكى ئاساسى دېگەن گەپ. يەنى ئاساس ھەممىسى ئەمەس، ئۇنىڭ ئاساس چوڭ-چوڭلىرى. بەك ئاسقاتىدىغان. مەن مۇشۇنداق نەرسە كېرەكنى ماڭا دېپتۇ، مۇنى شۇ كەلتۈرۈپتۇ. بىرسى ئەكىپتۇ دەيدۇ. بىرچە شۇنداق باشقا ھەدىسى بار، شۇنداق ئەكەلدى ماڭا دەپ. ئۇندىن كېيىن ئۇنى مېنىڭكى قولۇمغا قويۇلدى دەيدۇ. ئۇ ئادەم ئۇنى قويدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ چۈشۈمدە مۇشۇنداق قىلىپ ئاللا تائالا مۇشۇنداق بەرگەندىن كېيىن، يەنى مەن مۇسۇلمان، ماڭا مۇسۇلمان بولغان، ماڭا ئەگەشكەن خەلقنىڭكى ئاشۇ يەردىكى جايلىرىنىڭ ئۆزىدە ئۇلارغا يېتەرلىك بولغان، مانا مۇشۇ يەر شارىنىڭكى خەزىنىسى بولغان نەرسە ئاشۇ يەردە دېمەكچى. ئاشۇ يەردە چۈشۈش، بايلىق ئاشۇ يەردە چۈشۈپ چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىلەر مانا دۇنيا ئىشىدىن نېمە قىلىپ كەتمەڭلار، ئانچە غەپچۇ قىلىپ كەتمەڭلار. بايلىق ئاشۇ سىلىنىڭ يېرىڭلاردا بار. سىلەر شۇنى ئىشلىتىپ، شۇنى يەپ، خاتىرجەم بولۇپ، ئاشۇنداق ئىبادەت قىلىڭلار. ئاللا سىلەر ئۈچۈن قىلىپ بەردى. مۇھەممەد ئەلەيھىسسالامغا بەرگەندىن كېيىن، بۇ پەقەت ئاشۇنىڭغا خاس. ئۇنىڭدىن باشقا ئادەمنىڭ ئىگىدارچىلىق قىلىش ھەققىچۇ يوق دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى ھازىر قانداق بولىدۇ؟ ھازىر قاراپ باقساق، مانا مۇسۇلمانلار بار يەرنىڭ ئۆزىدە ئاساسەن بايلىقنىڭكى ئاساس چوڭ ئاشۇ يەردە چىقىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇسۇلمان بار يەرنىڭ ئۆزىدە ئۇرۇش تالاشنىڭ جىق بولۇشى شۇ. بىكار تۇرماي ئۇرۇش بولىدۇ، ئىنقىلاب بولىدۇ، بىر-بىرسى ئۆلتۈرىدۇ. مۇشۇ ئىش مۇشۇ يەردە. ئەمما كاپىر بولغان يەردىچۇ يوق. بولسىمۇ ناھايىتى ئاز. بۇ نېمىشقا؟ چۈنكى بايلىق ئاشۇ يەردە بولغاندىكىن، بايلىقنىڭ ئۆزىگە ھەممىسى ئومراق بولغاندىكىن، مانا مۇشۇ سەۋەبتىن ئۇلار ھەر خىل سەۋەبتىن ئۇ يەرگە ئۇرۇش چىقىرىپ، ئاندىن كېيىن بۇ يەرگە ئەسكەر ئەۋەتتۇق دەپ، ئاندىن كېيىن ئۆزى ياساپ چىققان قورالنى ئا يەردە ئۇلار سېتىپ، ئۇنىڭ بىچارە بايلىقىنىڭكى ئۆزىنى بۇ يەردە ئاندىن ئېلىپ كېتىپ، ھەيران قالارلىق مۇشۇنداق چوقۇۋاتىدۇ. مانا مۇشۇ ئىسلام دۇنياسىنىڭ ئۆزىدە ئاشۇنداق بايلىق يەردە بار، ئەمما باي دەپ ئاتىلىۋاتقان ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە ئۇلارنىڭكى يەر شارىدىن ياشاۋاتقان تاغ ئالتۇن چىقمايدۇ. كۈمۈش چىقمايدۇ، مېتال چىقمايدۇ. ئەمما مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى نەدىن چىقىدۇ؟ ئاساسەن مۇسۇلمانلار ياشاۋاتقان يەردىن چىقىدۇ. مۇسۇلمانلار ياشاۋاتقان يەردە قانداق ياشاۋاتىدۇ ھازىر؟ ناھايىتى ئېغىر ھالەتتە. ئەمما ئۇنداق بولمىغان يەردىكى ئىنسانلارچۇ؟ مانا ئۇ يەردىكى ئۇنداق بولمىغان ئىنسانلارنىڭ يېرىگە، ھازىر شۇنداق ئىنسانلارنىڭ ئۆزى ئۆلۈش تىرىشىش قارىماي ئاشۇ يەرگە بېرىپ ياشايمەن دۇنيالىق دەپ، مانا ئاشۇنداق شۇ كېتىپ بارىدۇ. ئۇلار ئۇنىمايۋاتىدۇ. تېخى ئۇلار خارلاپ، ئۇنى ئىككىنچى، ئۈچىنچى سىنىپقا كىرىپ، ھايۋاننىڭ ئۆرنىگە كىرىپ ئاشۇنداق چوقۇۋاتىدۇ. ئاللا تائالا مۇشۇنداق قىلىپ بەردىم دەپتۇ، مۇشۇنداق بېرىپتۇ بىزگە بېرىدىغان مۆمىنى. ئەمما بۇنى قوغداشنى، ئىشلىتىشنى بىز بىلمەپتۇق. بىزنىڭكى دىنىمىز بولغان قۇرئان ھەدىس مۇشۇنى دەپتۇ. سىز ئۇ چاغىڭىزدا ئۇرۇشماي مۇشۇنداق يېتىڭ يا شۇ نېمىسى مەلدىڭ دەپ ئاشۇنداق قىلدىمۇ؟ ئۇنداق قىلغىنى يوق. ھېچقانداق يەردە بىز بۇخارىدىن تارتىپ مانا بىر يەر ئوقۇدۇق. مۇسۇلمانلارنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتتا زېمىننى باستۇرۇپ كىرسە ياكى قوغدىماي ئاشۇنداق ئۆز ئىشى بىلەن قىلسۇن دېگەن بىر گەپ يوق. مانا قانداق قىلىڭ، داۋاملىق ھوشيار بولۇڭ، دىققەت قىلىڭ، سىزنىڭ دۈشمىنىڭىز جىق. ئەگەر ئۇ نەرسىنى بولۇپ قالسا، سىز قولىغا قورال ئېلىڭ، جىھاد قىلىڭ، ئۇرۇش قىلىڭ. مۇشۇنداق قىلمىسىڭىز بولمايدۇ دەپ، مانا ئاللىماقاچان ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى شۇ ئۇقتۇرۇپ قويغان. ئۇقتۇرسا ئۇنىڭغا ئەمەل شۇ قىلغىلى ئۇنىمىدى. ئەمدى ئۇنىمىغاندىن كېيىن بۇنى ئاپىرىپ دىننى كۆرسە بولامدا؟ نەدە شۇنداق ئىش بار؟ نەدە بار شۇ؟ شۇنداق بولۇش. دېدى ئەبۇ ھۇرەيرە. مۇنداق دەپتۇ. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلدى ھازىر؟ كەتتى، ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتتى ھازىر. يەنى ئاللا تائالا مۇشۇ ئالتۇن بەردىم دەپ، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالام يەيدىسى يوق، ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا، ئەنە شۇ ئايال بالا-ۋاقىلىرىغا بېرىدىغان بىر نەرسە يوق. ئۆزىنىڭكى شۇ يەرلىك تۆمۈر چاپىنىنىڭ ئۆزىنى يەھۇدىيغا بىر قانچە كىلو ياكى چەرەك ئاش نەرسىنىڭ ئۆزى گۆرۈگە قويۇپ، ئاشۇنداق ئۆتۈپ كەتكەن. ئەمدى بۇ يەردە ئەسلى بۇ ئايەت ۋە ھەدىسنىڭ ئۆزىدە ماڭا دىن، نېمىنىڭ، دۇنيانىڭ خەزىنىسى بەردى دېگەنگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلمەي تۇرۇپ بۇنى كۆرۈشى كېرەكتى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرمىدى. ھازىر قانداق قىلىۋاتىسىز دەيدۇ نېمە، ئەبۇ ھۇرەيرە. وأنتم تلغسونها أو ترغسونها دەپتۇ. سىلى بولسا ھازىر بۇنى قانداق قىلىۋاتسا ئۇنى، مەن ئاشنى قانداقكى ئاشۇ سۈتنى يېگەندەك، ئۆمىلەپ، تاتىلاپ، يالاپ يېگەندەك مۇشۇنداقچۇ قىلىۋاتىسىلەر. مۇشۇ يەردە دەۋاتىسىلەر، سىلى پايدا دەۋاتىسىلەر. بۇ يەردە ئەمدى ھېلىقى لەغس دەيدۇ، لەغس دېگەن گەپنىڭ ئۆزى، مۇشۇ ھېلىقى كىچىك بالىنىڭ ئۆزى، ئاپىسىنىڭكى سۈتىنىڭكى ئەمچىكىنى ئەمگەن بولسا، ئېمىپ مۇشتاق قورسىقى تويغۇزۇپ قويغان بولسا، لەغس دەيدۇ. يەنى كىچىك بالا ئەمگەندەك ھازىر شۇنداق راھەت، دۇنيانى شۇنداق راھەتلىنىپ مۇشتاقچۇ قىلىۋاتىسىلەر. ئەمدى تەرغەسۇنە دېگەن شۇ مەنىدە. ياكى ئەبۇ ھۇرەيرە بۇنىڭغا ئوخشايدىغان بىر گەپنى قىلدى. يەنى ئۇنىڭغا ئوخشايدىغان گەپ نېمە؟ ئەمدى سىلى پايدا دەۋاتىسىلەر دەپ ئەبۇ ھۇرەيرىنىڭ زامانىدا ئاجايىپ ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ زامانىدا ئەتراپىدىكى جىق يەرنى ئۆزى پەتھى قىلىپ، ئۇ يەرگە كەلگەن ئولجىنىڭ ئۆزى جىق بولغان. ئۇ چاغدا شۇنى دەيدۇ ئەمدى. شۇنى سىلى كۆرۈۋاتىسىلەر، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتتى ئەنە. ئا گەپنى دەپ قويۇپ دېدى. يەنى كىمگە قىپتۇ سىلى؟ مەن مۇسۇلمانلارغا قىپتۇ. يەنى ئاللا تائالا مۇشۇنداق بەرسىمۇ، ئۇنى توغرا بىر ئىشلىتىپ، ئۇنىڭدىن توغرا پايدا ئالالمىغان ئادەمنىڭ ئۆزى كىم؟ مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەم. بولۇپمۇ بىز ئۇيغۇر مۇسۇلمان خەلقى شۇ. بولمىسا بىزنىڭكى دىيارىمىزدىن، ۋەتىنىمىزدىن چىقىۋاتقان ئاشۇ، مانا ھەر خىل نېمىلەر، بايلىق، نېفىت، ئەڭ قىممەت بايلىقلار، مېتاللار، مىنېراللارنىڭ ئۆزىنى قىلىۋاتىمىز، ئۇ يەردە ئاڭلاۋاتىمىز، كۆرۈۋاتىمىز، شۇنداق قىلىۋاتىمىز. شۇنداق ئاشۇ ھەيران قالغۇدەك دەرىجىدە. ئەمما بىز شۇنى قىلالاپتۇقما؟ قىلالماي شۇ تاشلاپ بىر قېچىپ چىقتۇق. بىز شۇنى ئالىدىغانغا، قوغدايدىغان ئىشنى قىلالمىدۇق. نېمە ئۈچۈن قىلالمىدۇق؟ سەۋەبى جىق. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر. يوق، مانا پەيغەمبەرلەردىن ھېچقانداق بىر پەيغەمبەر يوق تارىختىن بۇيان. ھەر قانداق بىر پەيغەمبەر كېلىدىكەن، بېرىلدى شۇ پەيغەمبەرگە ئايەتتىن ئانداق بىر نەرسىنىكى، ئۇ نەرسىگە ئوخشاش، ئوخشايدىغان، ئوخشاشنى بېرىلدىكى، ئۇ نېمە قىلىدۇ؟ ئىمانچۇ كەلتۈرۈلىدۇ. يەنى شۇ ئايەتنىڭ ئىچىدىن ئۇ پەيغەمبەرگە قانچىلىك ئايەت بەرگەن بولسا، شۇ ئايەتنىڭكى تەسىرىگە قاراپ، شۇنىڭغا قاراپ ئۇنىڭغا ئىمان ئېيتىدىغان كىشىلەرنى نېمە قىلدى؟ بېرىلدى. يەنى ئۇ پەيغەمبەرنىڭكى، تارىختىن ئۆتكەن پەيغەمبەرنىڭكى، ئۆزىنىڭكى پەيغەمبەرنىڭكى مۆجىزىسىگە قاراپ، مۆجىزىسى قانچىلىك، شۇنىڭغا قاراپ ئىمان ئېيتىدىغان ۋە شۇلا ئىمان ئېيتىدىغان ئادەملەرنىڭكى ئاش قانچىلىك ۋە شۇنىڭغا قاراپ ئاللا ئۇ ئادەمگە مۆجىزە شۇنداقچۇ بەردى دەيدۇ. شۇڭا ئادەم ئەلەيھىسسالام، نۇھ ئەلەيھىسسالام، ھۇد ئەلەيھىسسالام، سالىھ ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام، شۇنىڭدەك، نېمە، ياقۇپ ئەلەيھىسسالام، ئىسھاق، ئىسمائىل ئەلەيھىسسالام دېگەنلىدەك، ئۇنىڭدىكى مۇسا ۋە ئىسا دېگەنلىدەك مۇشۇنداق پەيغەمبەرلەرگە بېرىلگەن مۆجىزىگە قارىساق، شۇ مۆجىزىنىڭ ئۆزى، مانا ئۇ نېمە، مۆجىزە قانچىلىك بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇنچىلىك ئىمان ئېيتىقلىق. ئۇنىڭدىن كېيىن ئۇ مۆجىزە نېمە قىلىدۇ؟ يوقاقلىق. تارىختىن بۇيان شۇ. تارىختىن بۇيان ئۆتكەن ئاللا تائالا بەرگەن پەيغەمبەرنىڭ مۆجىزىنىڭ ئۆزى ئىككى خىل. بىرسى، ئۇنىڭغا بېرىلگەن مۆجىزىنىڭ ئۆزى شۇ پەيغەمبەرنىڭكى زامانىدا بار بولغان نېمە، شۇ زاماندا بولىدىغان نېمە مۆجىزە. ئۇ پەيغەمبەر ئۆلۈپ كەتكەن، تۈگەيدۇ ئۇ. شۇنداق پەيغەمبەرلەر بولغان. يەنە بىر پەيغەمبەرلەرگە ئاللا تائالا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ياشاۋاتقان دەۋرىدە ۋە ئۇنىڭدىن كېيىنكى دەۋرىمىزدە داۋاملىشىدىغان مۇشۇنداق بىر مۆجىزىنى بەرگەن. ئۇ كىم؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالامغا ئاللا تائالا بەرگەن، مەسىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالامغا بەرگەن مۆجىزىنىڭ ئۆزى ئوتنىڭ ئۆزى نېمە قىلىش، ئۇنى كۆيدۈرمەسلىك. كۆيدۈرمەسلىكنىڭ ئۆزىنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئاش ئىنسانلار كۆردى. شۇ ئىنسانلار كۆرۈپ، ئاندىن كېيىن بۇ رەسمىي پەيغەمبەركەن دەپ ئۇ يەرگە ئىمان ئېيتتى. بۇ مۆجىزە ئۆزى قانداق بولغاندىن كېيىن، ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن تۈگىدى. ئۇنى ئاندىن كېيىن رىۋايەت ئارقىلىق، ۋاي مۇنداق قىپتىكەن، ئانداق قىپتىكەن دېدى. نېمە ئۇ دېدى؟ شۇنىڭدەك ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، يۈسۈپ ئەلەيھىسسالامنى، ياقۇپ ئەلەيھىسسالام، ھەر بىر پەيغەمبەر ئۆزىگە تۇشلۇقچۇ نېمىسى بار، ئۇ يەردە مۆجىزىسى بار. شۇنىڭدەك، مانا مۇسا ئەلەيھىسسالام شۇنداق. مۇسا ئەلەيھىسسالامغا ئاللا تائالا بەرگەن مۆجىزىنىڭ ئۆزى پەقەت مۇسا ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدە بولدى. ئون نەچچە نېمە بولغان چوڭ، ئاشۇنداق مۆجىزە بەرگەن، ئۇ نېمە بولغان، ئىش بولغان، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام مۆجىزە خاراكتېرلىك بىر ھاسا بەرگەن. ھاسىنىڭكى ئۆزى قانداق بولدى ئەنە؟ بۇ ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن بىر ھاسا بولۇپ، نېمە دېسە مۇشۇ ئىرادە بولىدىغان، مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ يۇقىرى پەللىگە يەتكەن جادۇگەرنىڭ ئۆزى ئەڭ يۇقىرى يەتكەن ئاشۇنىڭ ئۈستىدە غەلىبە قىلغان. بۇنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئىنسانلار كۆردى. كۆرگەندىن كېيىن ئۇنىڭغا قاراپ، ھە، مۇسانىڭكى، نېمىسانىڭكى، قالۇ ئامەننا بىرەببى مۇسا. بىز مۇسانىڭكى رەببىگە ئىمان ئېيتتۇق دەپ كەتكەن. دەپ كەتكەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇنى شۇ دەۋردە كۆزى كۆردى، كۆرۈپ تۇرۇپ ئاندىن كېيىن بۇ ھېچ شۇنىڭ بىلەن تۈگىدى، ئاندىن تۈگىدى، مۇسا ئەلەيھىسسالام تۈگەپ كەتتى. ئۇ تۈگىدى، ئۇنىڭ باشقا يەنە ئاشۇ قىزىل دېڭىزنى باتۇرۇپ ئۆتكەن ۋاقىتتا دېڭىزنىڭ ئۆزى نېمە قىلىش، ئۇ يەردە ئاشۇ رەسمىي يول، 12 يولنىڭ ئېچىلىشى، ئۆتۈپ كەتكەنلىك، ئۇنىڭدىكى نېمە قىلىشى، ئۇ يەردە يېپىلىپ قېلىشى دېگەندەك مۇشۇ مۆجىزە. مانا مۇشۇ مۆجىزىنىڭ شۇ تۈگىدى، مۇسا ئەلەيھىسسالام شۇڭا تۈگىدى. ئۇنىڭدىكى ئىسا ئەلەيھىسسالام. ئىسا ئەلەيھىسسالام ئۆزى شۇنداق، مانا ئاشۇ ھېلىقى كۆزىنى كۆرمەيدىغانلارنىڭ كۆزىنى ئاچىدىغان، شۇنىڭدەك ئاق كېسەل، پەس كېسەلنىڭ ئۆزى ساقايتىدىغان دېگەندەك ئاشۇنداق بىر قانچە نېمىلىرى بار، مانا ئاشۇ مۆجىزىسى بارتى. شۇ مۆجىزىنى شۇ چاغدا نېمە قىلدى؟ شۇ دەۋرنىڭ ئۆزىدە تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن كىشىلەرنىڭ ئۆزى رىۋايەت قىلغىلى تەگدى. ۋاي ئانداق قىپتىكەن، مانداق قىپتىكەن، ئانداق قىپتىكەن دەپ. ئەمما مۇھەممەد ئەلەيھىسسالامغا بەرگەن مۆجىزىنىڭ ئۆزى قانداق؟ مۇھەممەد ئەلەيھىسسالامغا بەرگەن مۆجىزىنىڭ ئۆزىدە ئاللا تائالا شۇنداق بىر مۆجىزە بەردىكى، بۇ مۆجىزىنىڭ ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ زامانىدا تارتىپ، ئۆزىنىڭ ھايات ۋاقتىدا تارتىپ، تا قىيامەتكۈچىلىك بۇ ئىنسانلارنىڭكى جەمئىيىتىنىڭ ئۆزىدە مانا ھاياتچۇ بار، مەۋجۇت بار. مانا بۇ نېمە قىلمايدۇ؟ قەتئىي تۈگىمەيدۇ. توختاپ قالمايدۇ. بۇ مۆجىزىنىڭ ئۆزى قىيامەتكە داۋاملىشىدۇ. شۇ ۋاقىتتا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا مانا ئاشۇ ئايەتتە نېمە دېگەن بولسا، ھازىرمۇ كۈچكە ئىگە. ئەگەر ھەققاسىڭ قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى ئاللانىڭ سۆزى دېمەي، مۇھەممەدنىڭ سۆزى دەپ ھازىر دەيدىغۇ، مۇھەممەدنىڭ سۆزى دەپ، ئاشۇنداق شۇ دەيدۇ. دېگەن بولسا، ئۇ چاغدا مۇھەممەدمۇ 1400 يىل ئالدىدىكى بىر ئىنسان. سېنىڭ ئەقلىڭ بويىچە ئۇ دېگەن ئەڭ قەدىمىي، خۇراپىي زامان. ئۇنداق بولسا، قۇرئاننىڭكى نېمىسى بىر قانچە ئايەت بار. سەن شۇنى كەلتۈرۈپ باقە ئەمىسە، ئاشۇنداق بىر مەزمۇن ھەم ئىبارەت جەھەتتە كەلتۈرۈپ باق. سەن ھەر كۈچلۈك نەرسە ياساۋاتىسەن ھازىر دۇنيا تەرەققىي قىلىپ. دېگەن كۈچكە ھازىرمۇ ئىگە، ھازىرمۇ قىلالماقلىق. مۇشۇنى قاراپ ئەمدى ئۇنىڭدىن باشقا ئۇنىڭ ئىچىدىكى ئىلمىي دەلىل، ھەقىقەت، مانا مۇشۇنى قاراپ كۈندىن كۈنگە ئاشكارىچۇ بولۇۋاتىدۇ. بۇنى قاراپ كېلىپ قالغاندىن كېيىن، ھە، مۇھەممەد ئەلەيھىسسالام، بىز تېخى ئەمدى نەچچە يۈز يىل، نەچچە قېتىم تەجرىبە قىلىپ ئۇققان نەرسىنىڭ ئۆزىنى، مۇھەممەد ئەلەيھىسسالام 1400 يىل ئالدى دەپ بوپتۇ ئەمەسما؟ بۇنى كىم دېگەندۇ؟ دەپ ئولتۇرۇپ، ئاشۇنىڭغا قاراپ نەچچە ئادەملەر ئىسلام دىنىغا كىرىپ كەتتى. مانا بۇنداق نېمە بار؟ دەلىل بار. ئانداق بولغاندىكىن، مانا ئاللا تائالا پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىدىن، تارىختىن بۇيان ئەۋەتكەن پەيغەمبەرنىڭ ئۆزىدىن، مانا ئۇنىڭغا ئىمان كەلتۈرىدىغانغا ئوخشايدىغان نېمە مۆجىزە بەردى. مۆجىزىچۇ بەردى. يەنى ئۇنىڭ قانچىلىك ئىمان كەلتۈرۈش، شۇنىڭغا قاراپ مۆجىزە بەردى، ئەنە شۇ قالغان پەيغەمبەردىن. ئەمما ماڭىچۇ ئۇنداقچۇ بەرمىدى. ماڭا ياكى ئىمان كەلتۈرۈلىدۇ، ئۇ كىشىنىڭ ئۆزى ئۇ پەيغەمبەرگە ئىمان كەلتۈرۈپ، ئۇ پەيغەمبەرگە ئىنسان. ئىنسان، بەشەر ئىمان كەلتۈرگۈچىلىك بىر مۆجىزىنىچۇ بەردى. قانچىلىك؟ 100 مىڭمۇ، 200 مىڭ، شۇنى بەردى. گەپ شۇ ئەمەستۇر، بولدى ئانداق بىر نەرسىكى كەلتۈردۈم مەن ماڭا. ماڭا مۆجىزە خاراكتېرلىك بەرگەن نەرسە، ئاللا تائالا ماڭا ۋەھىي قىلغان بىر ۋەھىي بولدى. يەنى نېمە؟ قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىم بولدى. قۇرئانى كەرىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى رەسمىي پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى ئەمەلىيەتتە رېئال دۇنيادا بار، قولىمىز بىلەن كۆرۈپ تۇرىدىغان، ئوقۇپ تۇرىدىغان، قۇلىقىمىز ئاڭلاپ تۇرىدىغان پاكىت. ھازىر دۇنيادا كۆز كۆرگەن، قۇلىقى ئاڭلىغان مۇشۇ نەرسىگە نېمە قىلدى؟ ئىشلىتىمىز دەيدۇ ۋارقىراپ. ھە، ئۇنداق قۇرئانى كەرىم بار. مۇشۇ نەرسىگە ھازىر ئاللا تائالا شۇنداق دەۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن كەلتۈردى، كەلتۈرۈپ باقە. ئۇنىڭ ئىچىدىكى ھەقىقەتنى تاپىپ باق. ھەممە ئادەم قايىل بولۇپ بۇنىڭغا رەسمىي ئۇنى تەتقىق قىلسا ئاندىن كېيىن بىلىدۇ. شۇنىڭ بىلەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۈمىد قىلىمەن، شۇنىڭكى جەزمەن مەن ئۇلارنىڭكى ئەڭ جىقى بولغايمەن قىيامەت كۈنى ئەگىشىش جەھەتتە. مانا ئۇ پەيغەمبەرلەرنىڭكى نېمىگە، پەيغەمبەرگە ئەگىشەتتە، مېنىڭكى ئۈممىتىم ئەڭ جىق بولۇشىنى ئۈمىد قىلىمەن. نېمىشقا؟ چۈنكى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئاللا تائالا بەرگەن ۋەھىي ئىبارەت بولغان مۆجىزىنىڭ ئۆزى قىيامەتكە داۋاملىشىدۇ. قىيامەت داۋاملىشىدىكەن، ۋاي مۇھەممەد ئەلەيھىسسالام ئاپ قىپتىمىش، مۇنداق رىۋايەت ئەمەس، ئەمەلىيەتتە ئۇيغۇن. ئۇنداق بولغاندىكىن قىيامەتكە بولغان ئىنسانلارنىڭكى بۇنىڭغا قاراپ ئەقىل ھوشى ساغلام، جايىدا بولغان ئىنسانلار نېمە قىلىپ بۇنىڭغا ئىمان ئېيتىپ كۈندىن كۈنگىچە ئاۋۇيدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن مانا ئۇلار قانداق قىلدى ئەنە؟ ئۇلارنىڭكى يېشى مەسىلەن 900 يىل يا 500-600 يىل يا 300-400 يىل بولسىمۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭ نېمىسى تۈگەپ كەتتى. تۈگەپ كەتتى. شۇنىڭدەك مۇسا ئەلەيھىسسالامدىن ئىسا ئەلەيھىسسالامغا چۈشكەن ئاش تەۋراتلار، ئىنجىلنىڭ ئۆزى ئۇنىڭكى تەۋرات ئىكەنلىكىنى يوقىتىپ ياكى ئىنجىل ئىكەنلىكىنى يوقىتىپ ئۆزگەرتىۋاتقاندىكىن ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ پەيغەمبەر قىلدى. مەسىلەن، 500 يىلدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولدى. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى ئىسا ئەلەيھىسسالام ئەگەشتى دەپ نېمە قىلىشى پۈتۈنلەي ئەمەلدىن قالدى. ھازىر ئەگىشىۋاتسىمۇ، ئۇ خاتاغا ئەگەشتى دەيمىز. ئۇ خاتاغا، ئۇ توغرا بولمىغان، ئاللا تائالا تەرەپتىن چۈشۈرۈلمىگەن، ئۆزگەرتىلىۋالغان نەرسە ئۈچۈن ئەگەشتى دەيمىز. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ھەممىسى كۈچى تۈگەيدۇ. يەھۇدىينىڭمۇ شۇنداق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭچۇ شۇ دەۋردىن باشلاپ، يەنى 620 يىلدىن باشلاپ، مانا كۈنىمىزگە كەلگۈچە، ھەتتا قىيامەتكە كەلگۈچە داۋاملىشىدۇ بۇ ئىش. داۋاملاشقاندىن كېيىن دېمەك، مانا مۇشۇ دەۋردە ئويلاپ باقايلى. ھازىر مۇسۇلمانلارنىڭ سانى كۈندىن كۈنگە ئاۋۇپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تارتىپ مۇسۇلماننىڭ سانى ھېسابلىساق، مانا نەچچە مىليوندىنچۇ، نەچچە تىرىليوندىن ئاشىدۇ، مىلياردىنچۇ ئاشىدۇ. يەنە قىيامەتكە قانچىلىك بولىدۇ؟ تېخى ئۇنىچۇ كۆرىمىز. يەنە دېمەك، مەن مۇشۇنداق بىر پەيغەمبەر، مېنىڭكى سۈننىتىمچۇ مۇشۇنداق بىر سۈننەت، ماڭا چۈشكەن قۇرئانى كەرىم مۇشۇنداق بىر قۇرئانى كەرىم. ئۇنداق بولغاندىكىن ھەرقايسىڭلار قۇرئانى كەرىم رەسمىي ئوقۇپ چۈشىنىپ، ھەدىسنى مۇشۇنداقچە ئوقۇپ چۈشىنىپ، ئۇنى قوبۇل قىلىپ، رەسمىي رازى بولۇپ، شۇ بويىچە نېمە قىلىڭلار؟ ئەمەلچۇ قىلىڭلار. بۇنىڭكى ئۆزىنى ئەمەلىيىتىنى ئىسپاتلاڭلار. ئەمەلىيىتىڭ نېمە قىلىڭلار؟ ھەرىكەت ئەمەلىيىتىڭ ئىسپاتلاڭلار، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىكىن بىز نېمە قىلىۋاتقان؟ مانا ئىشىنىۋاتقان ئىسلام دىنىمىز مانا مۇشۇنداق نېمە دىن بۇ. بابۇل ئىقتىدائى بىسۇنەنى رەسۇلىللاھى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننەتلىرىگە ئەگىشىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئىقتىدا، يەقتەدى ئىقتىدائەن دېگەن گەپ نېمە قىلدى؟ ئەگەشتى دېگەن گەپ. ئەگەشتى دېگەن بولغاندىكىن، سۈنەن دېگەن گەپ نېمە بولىدۇ؟ سۈنەن دېگەن گەپنىڭ ئۆزى بىز يۇقىرىدا دېگەندەك سۈننەتنىڭكى جەمئىسى نېمە؟ سۈنەن. ئەمدى كىتابۇل ئېھسان بولغاندىكىن، ئەمدى بۇ يەردە قۇرئان توغرىلىق مۇشۇنداق گەپ قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۈننىتى بولغان بۇنىڭ ئۈستىدە گەپ قىلىدۇ. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ مۇشۇ سۈننەتكە ئەگىشىش مەسىلىسىدە ئەگەشسە قانداق بولىدۇ؟ ئەگەشمىسە قانداق بولىدۇ؟ ئۇنى قوبۇل قىلمىسا قانداق بولىدۇ؟ ئۇنىڭ ئاقىۋىتى قانداق بولىدۇ؟ مۇشۇ توغرىلىق نېمىلەر بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن سۆزلەر بار. ھەم بۇنى بىزگە ساھابىلەر، تابىئىن، تەبىئىنلار ۋە راۋىيلارنىڭ ئۆزى بىزگە مۇشۇنداق نېمە قىلدى؟ رىۋايەت قىلىپ يەتكۈزدى. بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ. مانا ئاللا تائالانىڭ سۆزىنىڭ بابىدۇر. ۋەجئەلنا لىل مۇتتەقىنە ئىمامەن دەپتۇ ئىبراھىم ئەلەيھىسسالام. ئى ئاللا، بىزنى مانا مۇتتەقىلار ئۈچۈن ئىمام قىلسىلا دەپتۇ. ئەمدى بۇ يەردە ئىمام قىلسا دېگەن يەردە ئىمامنىڭكى ئۆزى مۇپرەت بولسىمۇ، بۇ ئىسىم جىنس بولغان، بۇ جەمئىي. چۈنكى قىلسىلا بىزنى ئىمام دېگەندىن كېيىن نەھنۇ ئىمامۇن دېگەن گەپ بولىدۇ. ئەسلى نەھنۇ ئەئىممەتۇن دېيىش كېرەك. لېكىن بۇ ئىمامنىڭ ئۆزى بۇ يەردە نېمە؟ ئىسىم جىنس. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام دەيدىكى، بىزنى مۇتتەقىلار ئۈچۈن، يەنى ئاللادىن رەسمىي تەقۋا قىلىدىغان، قورقىدىغان، بار دەيدىغان مۇشۇنداق ئىنسانلار ئۈچۈن بىزنى نېمە قىلسىلا؟ ئىمام قىلسىلا. بىزنى نېمە قىلىدىغان؟ ئۈلگە قىلىدىغان، بىزنى باش قىلسىلا. يەنى باش قىلسىلا دېگەن نېمە گەپ؟ يەنى دەيدۇ. دېدى، ئاللا تائالا مۇنداق دەيدۇ يەنى بۇ گەپنىڭ ئۆزىدە. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام شۇنداق دېدى. يەنى بىزنى بىر ئىمام، يەنى يول باشچى قىلسىكى، بىز مانا ئۆزىمىزنىڭكى ئالدىدىكى كىشىلەرگە ئەگىشىدىغان ۋە بىزگە، بىزدىن كېيىنكى كىشىلەرچۇ بىزگە ئەگىشىدىغان مۇشۇنداق قىلسىلا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بىزنى مۇتتەقىلار ئۈچۈن ئىمام قىلسىلا دېگەن گەپ. يەنى مۇتتەقى كىشىنىڭ ئۆزى قانداقكى بۇرۇنقى دەۋرىمىز بولغاندەك كېيىنكى دەۋردىمۇ بار. ئۇنداق بۇرۇنقى دەۋر قانداق بولىدۇ؟ بۇرۇنقى دەۋرىمىزدە ئاش مۇتتەقىلارنىڭكى ئۆزىگە بىز ئەگىشىپ قىلغان كىملەر؟ ئۇلار پەيغەمبەرلەر. ئۇنىڭدىن كېيىنكى نېمىلەر؟ مانا كەلگەن ئۈممەتلەر. ئۇ كېيىنكى ئۈممەتلەرنىڭ ئۆزى بىزگە ئەگىشىپ، ھوي، ئىبراھىمنىڭ سۈننىتى ئىكەن، پالانىڭ ئىشى ئىكەن، دەپ مۇشتاق قىلسىلا دەپ، مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام مۇشتاق دۇئا قىلغان. دۇئانىڭكى ئۆزى نېمە بولغان؟ ئىجابەت بولغان. ئىجابەت بولغانلىقى ئۈچۈن شۇڭا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىنى ھەممە ئادەمنىڭ ئۆزى ئەبۇل ئەنبىيا، پەيغەمبەرلەرنىڭ ئاتىسى دەپ، شۇ ئادەم ئانداق قىلغانتى، مۇنداق قىلغانتى دەپ، شۇ ئادەمنىڭكى دېگەن بويىچە نېمە قىلغان يەرلىرى بار، ئەگىشىدىغان يەرلىرىچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن، مانا ئاللا تائالا بۇ زاتنىڭ ئۆزىنى مانا ئاشتاقچۇ قىپتۇ. شۇنىڭكى قاتارىدا، مانا بىز دېگەن بولغاندىن كېيىن، بىزنىڭ ئىچىدە مۇھەممەد ئەلەيھىسسالام بار. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئاش سۈننىتىگە ئەگىشىشىمىزچۇ كېرەككەن. كېرەك بولغاندىن كېيىن، ئاللا تائالا بۇنى قوبۇل قىلغاندىن كېيىن، يەنى بىزنى مۇتتەقىلارغا ئىمام قىلسىلا دېگەن گەپ. يەنى بىز كىم ئۇ؟ يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام دېگىنى ئىسمائىل ۋە ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى نەسلىدىن كەلگەن مۇھەممەد ئەلەيھىسسالام. مۇشۇ مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇنىڭ ئۈچۈن مۇتتەقىلار ئۈچۈن ئىمام قىلسا دېگەن گەپ. يەنى ئۇ ئاشۇ ھېلىقى نېمىگە، بىزگە ئاشۇ مۇتتەقىلار ئەگىشىپ، بىز نېمە دېسەك، شۇ بويىچە ئەمەل قىلىدىغانچۇ مۇشتاق قىلسىلا دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بىز مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە ئەگىشىشىمىز نېمە ئىكەن؟ كېرەككەن. بۇنىڭكى ئەگىشىش كېرەك دېگەنلىكىنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدىكى «ۋەجئەلنا لىل مۇتتەقىنە ئىماما» دېگەن ئايەت دەلىلكەن دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىي بۇ يەردە بىر ئايەتنى كەلتۈردى. ئەمما قۇرئانى كەرىمدىچۇ ئايەتتىن تاشقىرىدا ئوقۇۋاتقاندەك ناھايىتى جىق. ۋە دېدى ئىبن ئەۋ، ئۈچ ئىش بار. ئىبن ئەۋ دېگەن ناھايىتى كاتتا بىر تابىئىنىڭ قاتارىدىكى مۇجتەھىد بىر ئالىم. مەن ئۈچ بىر ئىش بار. مەن بۇ ئۈچ ئىشنىڭكى ئۆزىنى ئۆزەم ئۈچۈن ۋە مېنىڭكى قېرىنداشلىرىم ئۈچۈن بۇنى ياخشى كۆرىمەن، دېدى. ئەمدى يەنە بىر رىۋايەتتە ۋەلى ئەسھابى دەپ باركەن. مېنىڭكى ساھىب، ماڭا ئەگىشىۋاتقان، ھەمراھ بولۇۋاتقان كىشىلەر ئۈچۈن ھەم ئۆزەمگىمۇ، ھەم ماڭا ئەگىشىۋاتقان ئاشۇنداق قېرىنداشلىرىمغىمۇ بۇنى ياخشى كۆرىمەن. ئۇنىڭ بىرسى، ھازىھى سۈننەتۇ. قاۋۇ، مەن مۇشۇ سۈننەت. قا سۈننەت، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېلىپ كەلگەن، بىزگە يەتكەن سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم، تىرمىزى دەۋاتقان مۇشۇ ھەدىس كىتابلىرى. ۋە ئۇ كىتابلاردىن جۇغلىما قىلىپ يېزىپ چىققان نېمىلەر؟ مىشكاتۇل مەسابىھ. ئۇنىڭدىن باشقا، مانا، يەنە بىر قانچە نېمىلەر بار، كىتابلارچۇ بار. ناھايىتى جىق ئەمدى. سەھىھ بۇخارىي بىلەن مۇسلىمنى جەمئىي قىلغان، شۇنىڭدەك سىياھى سىتى دەپ ئۇنى بىراقلا جەمئىي قىلغان، مەسىلەن، ئىبنى كەسىر دەپ. ئاشۇنداق ئالىملارنىڭ نېمىسى بار، كىتاب بۇنىڭ نېمىسى سۈننەت. مانا مۇشۇ سۈننەتنىڭكى ئۆزى. شۇكى ئۆگەنگەيلەر ئۇلار ئۇ سۈننەتنى ۋە ئۇ سورىغايلار ئۇلار ئۇ بىلمىگەن جاۋابقا سۈننەتنى سورىغاي. مەن بۇنى ئۆزەمگە ۋە قالغان قېرىنداشلىرىمغا مۇشۇ تەۋسىيە قىلىمەن. مۇشۇ ئەمەل قىلىشقا. ئىككىنچىسى، قۇرئان. شۇكى چۈشەنگەيلەر ئۇلار ئۇ قۇرئانى كەرىمنى. ئوقاي دېمىدى، چۈشەنگەي دېدى. يەتەپەققەھۇ. يەتەپەھھەمۇ. پەھم دېگەن نېمە؟ چۈشەن. قۇرئانى كەرىمنى چۈشەنگەي ۋە قۇرئانى كەرىمنى بىلمىگەن يەرگە بولسا بىلگەن ئادەملەردىن سورىغاي. ئىككىنچىسى بۇ. ئۈچىنچىسى، ۋە يەدەئۇن ناسە ئىللا مىن خەيرىن. ئۈچىنچى ۋەسىيەت قىلغان نەرسەم ئۆزەم ۋە قېرىنداشلىرىم ئۈچۈن ئىنسانلارنى تەرك ئەتسۇن. پەقەت ياخشى ئىش بولسا ئۇنداق ئەمەس. ئەگەر ئىنسانلارنىڭ ئۆزى ياخشى بولۇپ قالغان بولسا، تەقۋا، مۇتتەقى، سالىم، ئەھلى ئىلىم ئىكەن، ناھايىتى ئوبدان ئادەمكەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى دەيدىغان ئادەم بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى ياخشى. ئۇ چاغدا بۇنى تەرك ئەتمەي، شۇنىڭ سۆھبىتىدە تۇرۇپ، شۇ بىلەن بىر ئارىلىشىپ، دوست بولۇپ، ئاغىنە بولۇپ ئۆتسۇن. نېمە قىلسۇن؟ ئاغىنە بولۇپ ئۆتسۇن. ئەمما بۇنىڭدىن باشقا نەرسىگە نېمە قىلسۇن؟ تاشلىۋاتسۇن. تەرك ئېتىۋاتسۇن. مەن مۇشۇ ئۈچ نەرسىنى نېمە قىلىمەن؟ ۋەسىيەت قىلىمەن، دەپ مۇشۇ نېمىدەك، مەن ئىبنى ئەۋندەك ئاشۇ كاتتا ئالىم ئۆزى مۇشتاقچۇ دېگەن. شۇنىڭكى بىرىنچىسىدە نېمىنى قىلسۇن؟ سۈننەتكە ئەمەل قىلسۇن دېدى. ئۆگەنسۇن دېدى. شۇنى بىلمىگەن بولسا سورىسۇن دېدى. بۇ ئادەمنى تارتىپ مېنى. ئەبى ۋائىلدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەبى ۋائىل. ئولتۇردۇم مەن شەيبە دېگەن ئادەمنىڭ قېشىدا مەن مەسچىتتە. ئەمدى ما مەسچىت دېگىنى، يەنى، مەسچىد ھارام. مەسچىد ھارامنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ ھېلىقى ئاچقۇچ نېمىنى قىلىدىغان، مانا بەنى شەيبە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانى ئالدىدا ۋە شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام كەبىنىڭكى ئاچقۇچىنى ئۇلارغا باشقۇرغان شۇ ئادەم بېرىپتىكەن. تا كۈنىمىزگە كەلگۈچىلىك بەنى شەيبە دېگەن ئادەمنىڭ ئۆزى بالىلىرىنىڭ ئۆزى ئاشۇ يەرگە نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ھازىرغىچە شۇ. مانا مەن شەيبەگە ما مەسچىتنىڭ ئىچىدىچۇ قارىدىم. قارىدىم دەيدۇ ئەبى ۋائىل. دېدى ئەبۇ ۋائىل، ئولتۇردى مېنىڭ قېشىمغا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سېنىڭكى مۇشۇ ئولتۇرغىنىڭدەك. يەنى ئۆزىنىڭكى شاگىرتىگە دەپتۇ. شاگىرتى كىمتى؟ ۋاسىلتى. ۋاسىلغا دەپتۇ. سەن مېنىڭ قېشىمدا ئولتۇرغاندەك ئۆمەر رەزىياللاھۇ تائالا مېنىڭ قېشىمدا شۇ ئولتۇرغانتى. ئولتۇرغاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ مۇنداق دەپتۇ. مەقسەت قىلىپ قالدىم مەن، شۇكى تەرك ئەتمىگەيمەن شۇ كەبىنىڭ ئىچىدە سېرىق نېمىنى، ئالتۇننى ۋە ئاق كۈمۈشنىچۇ ھېچقانداق بىر نەرسە تەرك ئەتمىگەيمەن. ھەممىنى شۇ غېرىب مىسكىنلەرگە ئىشلىتىدىغان ئىشلىتىپ، ئاشۇنداق قىلىۋېتىشنى ئويلاپ قالدىم. ئەمدى ئۇ چاغدا ھەرەمنىڭ ئۆزىنى، جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە بۇلار ناھايىتى نېمە قىلىدۇ؟ ھۆرمەتلەيدۇ. ئۇلۇغ جاي دەپ بەركىتىدۇ. قارايدۇ. قارىغاندىن كېيىن ئۇ يەرگە ئالتۇن، كۈمۈشنى، پۇللىرىنى تېپىپ ئەكەلگەن ھەممىنى شۇ يەرگە سەدىقە قىلدۇق. مۇشۇ ھەرەمنىڭكى، كەبىنىڭكى، مانا، تەمىراتى، ئۇنى قوغداش ۋە باشقۇرۇش ئىشقا ئىشلەتسۇن دەپ قويىدىغان گەپ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئالتۇن، كۈمۈش ناھايىتى ئاۋۇپ كېتىپتىكەن. ئاۋۇپ كەتكەن ۋاقتىدا ئۆمەر رەزىياللاھۇ بۇنى قاراپ، مەن بۇنى بۇ يەرگە قويماسلىقىم بىكار، بىكار تۇرۇشىدى. بۇنىچۇ بولمايدىغان نېمە قىلىمەن. لېكىن مانا ئۇنى، مەن ئۇنى ھېچقانداق تەرك ئەتمەي، مەگەر بولسا ئۇنى مۇسۇلمانلارغا تەقسىم قىلىۋاتىمەن ھەممىنى. ئالتۇن، كۈمۈش ھەممىنى تەقسىم قىلىۋاتىمەن. مۇشۇنى ئويلاپ قالدىم، دەپتۇ. دېگەندە دېدىم مەن دەيدۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا. ما ئەنتە بىپائىلىن. سەن بۇ ئىشنى قىلالمايسەن. قىلساڭ بولمايدۇ. دېدىم دەيدۇ. دېسەم، ئۆمەر رەزىياللاھۇ تائالا نېمىشقا؟ دېگەندىكىن دېدىم مەن. مانا بۇ ئىشنىڭ ئۆزىنى سېنىڭكى ئىككى ساھىبىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا بۇنىچۇ قىلمىغان. ھۇما ئەل مەرئانى يۇقتەدا بىھىما دېدى. بۇ ئىككىيلەن ئىككى ئەر كىشى بولۇپ، بۇ ئىككىسىگە نېمە قىلىنىدۇ؟ ئەگىشىلىدۇ. مانا، ھەممىمىز بۇنىڭغا ساۋابىنى تارتىپ، ھەممىمىز بۇنى ئىقرار. مانا ئاشۇ نېمىگە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋە ساھابىنىڭ ئۆزىگە ئەگىشىشنىڭ ئۆزى ئاللىماقاچان ساھابىنىڭ ئىچىدە ئاللىماقاچان ئومۇملىشىپ كەتكەن بىر ئىش. ئۇنداق بولغاندىكىن ئىككىسى قىلمىغان ئىشنى سەن قانداق قىلىسەن؟ سەن شۇ ئىككىسىنىڭ خەلىپىسى، خەلىپەتى، خەلىپەتى، خەلىپەتى رەسۇلۇللا دېگەن ئادەم سەن. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ خەلىپىسىنىڭكى، خەلىپىسىنىڭكى خەلىپىسى دەپ سېنى شۇنداق دەپ ئاتىدۇق. ئۇنداق بولسا سەن ئۇ ئىككىسى ئورنىڭ نائىب بولغاندىكىن سەن بۇ ئىشنى شۇ قىلساڭ شۇ بولمايدۇ. ئۇنى ئاشتاقچۇ قىلمىغانتى دەپ مۇشتاقچۇ دېدىم دەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇ ھېلىقى ئەبى ۋائىل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە دېگەن ئاساسىي گېپى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننىتىگە ئەگىشىشنىچۇ دەۋاتىدۇ. بۇنىڭغا نېمە قىلىش؟ بۇنىڭغا، مانا، بابنىڭ نېمىسى شۇ. شۇ ئەگىشىش دەۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابىسى بولغان ئەبۇ بەكرى. بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇنداق يەنە، ئىمام مۇسلىم باشقا مۇھەددىس، يەنى سۈنەن كىتابلاردا بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، مېنىڭكى ئەسھابلىرىم، ئەسھابى كەننۇجۇم، مېنىڭكى ئەسھابلىرىمنىڭ ئۆزى يۇلتۇزغىچۇ ئوخشايدۇ. سەن ئۇنىڭكى قايسى بىرسىگە ئەگەشسەڭ ھىدايەت تاپىسەن. ئۇنىڭدىن باشقا، سىلى نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ يەنە باشقا ھەدىسىمىزدە، سىلىگە مەن ئىككى دەنىسىنى نەرسە قىلىپ قويدۇم. ئۇ ئىككى نەرسىنىڭ ئۆزىنى قىلىپ قويۇش، رەسمىي، ئاشتا چىڭ تۇتۇپ قىلساڭ ھەرگىزچۇ ئازمايسەن. ئۇنى تاز ئېزىقىڭنى تاز چىشلەپ ناھايىتى چىڭ تۇتۇڭلار. بىرسى نېمە؟ بىرسى قۇرئانى كەرىم. ئىككىنچىسى سۈننەت، مېنىڭ سۈننىتىم. يەنە شۇنىڭدەك خۇلەپا راشىدلارنىڭكى نېمىسى؟ سۈننىتى، يولى دېگەن مەزمۇندا نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسى بار. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ يەردە ئەبۇ ۋائىل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنى بىلگەندىكى شۇ ئەبۇ بەكرىنىڭ ئۆزىنىمۇ يەنە سەن ئەگىشىدىغان ئادەمنىڭ نېمىسىدىن، قاتارىدىن دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. دەيدۇ مۇررەتۇل ھەمدانى. ئۈچىنچى ھەدىس. ھە؟ ئىككىنچى ھەدىس كەلدۇقمۇ؟ دېدى ئەمەش. بۇ ئادەم زەيد ئىبن ۋەھبتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئادەم، ئاڭلىدىم مەن ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ھۇزەيپە. ھەدىس بايان قىلىپ بەردى، بىزگە سۆزلەپ بەردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەنكى گەپنى شۇ سۆزلەپ بەردى. نېمە دەپ دېسە، جەزمەن ئامانەت چۈشتى، بۇ ئامانەت مانا ئاسماندىن ئەر كىشىلەرنىڭكى، ئەركەكلەرنىڭكى قەلبىنىڭكى يىلتىزىغا چۈشتى، دەيدۇ. ئامانەت دېسە، مانا بىز بىلىكى، بۇنى بىلگىلى بولمايدىغان، كۆرگىلى بولمايدىغان ئادەم مەنىۋى بىر نەرسە. بۇ مەنىۋى بىر نەرسىنى ئۆزى ئاللا، ئەسلى ئاللا تائالا ياراتقان بولۇپ، بۇنىڭكى تۇرىدىغان جايى ئاسماندا ئىكەن، يەنى روھىي دۇنيادا ئىكەن. چۈنكى روھىي دۇنيادا بولۇشى، چۈنكى بۇ ئامانەت بەك مۇھىم بولغاندىكىن، شۇ ئېتىبار بىلەن ئايەت، ئايەت كېلىشى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ناھايىتى مۇھىملىقى بىلدۈرىدۇ. مانا ئەسلى ئەركەكلەرنىڭكى قەلبىنىڭ ئۆيى ئەمەس، قەلبىنىڭكى يىلتىزىغا چۈشتى. مۇنداقچە چۈشتى. ئۇ قاۋۇ، مانا ئىسلام دىن ياكى قۇرئان بۇ. ئەمدى مانا، ۋە چۈشتى قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىم نېمە قىلدى؟ چۈشتى. ئۇنىڭدىن كېيىن ئۇلار قۇرئاننىچۇ ئوقۇدى. ئوقۇدى ۋە ئۇلار سۈننەتكىچۇ ئەمەل قىلدى. دەيدۇ. ئەمدى ئاللا تائالا تەرەپتىن ئامانەتنىڭ ئۆزىنى، ئامانەتنى ھەممە بىلىمىز يەنى. شۇ ئامانەتنىڭ ئۆزى رەسمىي بىر ئەركەكنىڭكى قەلبىگە، يىلتىزىغا مۇشۇنداق چۈشكەن بولغاندىكىن، مانا ئۇ چاغدا ئاللا شۇنىڭ بىلەن بىرلىكتە قۇرئاننى مۇشۇنداق چۈشۈرگەندىكىن، شۇنىڭ بىلەن بىرلىكتە قۇرئاننىڭ ئىزاھاتى بىلەن سۈننەتكە نېمە قىلدى؟ ئۇنىچۇ، ئۇنىمۇ چۈشۈرگەندىكىن، ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمگە ئەمەل قىلىش، سۈننەتكە ئەمەل قىلىشنىڭ ئۆزى بۇ يەردە شۇ بىرلىككە كەلگەن بولدى. بۇ يەرگە نېمە قىلغان بولدى؟ بۇ ئىشنى قىلىشنىڭ ئۆزى قانداق ئىشلار، قانداق ئىشلار كېلىدۇ؟ بۇنىڭ ئەمەل قىلىشى رەسمىي قەلبىي ئەركەك، يەنى قەلبىڭ ساغلام، ئۇنى ھېچقانداق بىر خىيانەت، يالغانچىلىق، شۈبھە، گۇمان، بۇنداق كېسەل بىر نەرسە يوق ئادەمنىڭ ئۆزى بۇ ئىشنى شۇ قىلىدۇ. ئىككىسى بىرلەشتۈرۈپ ئەمەل قىلىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. يەنى بۇنىچۇ دېمەكچى ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.